pas de problème. ولكن باش نقدر نخدم il faut désactiver mon micro s'il te plaît. ولكن اللي عنده شي كيسيون ماشي مشكل اكتيفي الميكرو طرح السؤال ويسد الميكرو il n'y a pas de souci. Donc شنو قلنا في الاول؟ Donc j'ai fait un petit rappel sur la séance dernière qu'on avait fait donc à la faculté. قلنا c'est quoi le rôle de l'analyse financière? Donc rôle de l'analyse financière comme technique et outil, d'accord, de gestion. Il faut donc l'analyse financière est utilisée pour pouvoir savoir ce qu'on appelle la valeur réelle liée à l'entreprise. Donc tant que le bilan comptable ne nous permet pas de savoir cette valeur réelle de l'entreprise, donc l'entreprise, les banques, tous les partenaires de l'entreprise ont besoin de savoir sa valeur en instant T. Donc à n'importe quel moment, aujourd'hui, sa valeur future, sa valeur présente, donc on doit la savoir pour pouvoir prendre des décisions. D'accord? Donc cette valeur-là, malheureusement, avec le bilan comptable, on ne peut pas la savoir. Donc on a besoin d'une valeur réelle. Et l'analyse financière nous permet de savoir et d'arriver à cette valeur réelle et de détecter et d'évaluer et d'estimer donc la rentabilité de l'entreprise présente et future. D'accord? Donc, je crois que la séance dernière, on n'avait pas allé suffisamment sur l'analyse financière et sur son utilité, les objectifs de l'analyse financière, etc., etc. Et aussi, on avait commencé ce qu'on appelle le bilan fonctionnel comme outil corps d'analyse. Donc, on va voir dans ce chapitre-là deux bilans, à savoir le bilan fonctionnel et le bilan financier. N'est-ce pas? Donc, c'est quoi donc le bilan? C'est quoi un bilan fonctionnel? On avait vu ça la semaine dernière. On a vu ça ensemble. C'est quoi un bilan fonctionnel? C'est juste pour savoir, est-ce que vous m'entendez ou pas? Oui? C'est quoi un bilan fonctionnel? J'arrive pas à comprendre. واش كتسمعوني ولا لا؟ وي مسير. Très bien, الله يخليك. باش نسمع باش نعرف واش انا يعني كتسمعوني ولا ما كتسمعونيش. دونك لا ما كنسمع. كتسمعوني ياك؟ Oui ou pas? Très bien. Très bien. Oui. Très bien. Donc, l'analyse financière, غادي ندير un petit rappel ما فيها باس. L'analyse financière, c'est un ensemble de techniques, d'outils, d'accord, qui permet à l'entreprise de savoir et d'évaluer la valeur réelle de l'entreprise. Le bilan comptable, elle ne peut pas nous donner de la valeur réelle de l'entreprise, l'information financière. Du coup, l'entreprise a besoin de corriger l'information comptable pour pouvoir arriver à ce qu'on appelle la valeur réelle. Donc, le passage de l'information comptable, bien le bilan comptable, le bilan fonctionnel, le bilan financier, on doit faire un ensemble de corrections, à savoir les retraitements et le reclassement. On va prendre un ensemble de postes, on va retraiter, reclasser et corriger afin d'avoir ce qu'on appelle de l'information financière ou bien de l'évaluation. Et la première méthode, c'est ce qu'on appelle le bilan fonctionnel. Le bilan fonctionnel, sa base, c'est quoi? Sa philosophie, c'est quoi? C'est qu'il est basé sur les trois cycles, à savoir le cycle d'investissement, le cycle d'exploitation et le cycle de financement. Donc, on va prendre l'ensemble des cycles, donc tous les postes, les trois cycles, et le bilan câble fait trois cycles. Soit cycle d'investissement, attractif immobilisé, ou là, cycle d'exploitation, ou là, cycle de financement. Donc, ce qu'on a fait, c'est quoi? C'est qu'on va prendre tous les postes, on doit les retraiter et les reclasser selon quelle variable? C'est la fonction. Donc, chaque poste, il est reclassé, il est bien sûr retraité selon sa fonction. Je l'envoie d'abord dans l'entreprise. Et je vous ai donné des exemples.
Le premier exemple qu'on a vu ensemble, c'était bien sûr, par exemple, au niveau des immobilisations en non-valeur, à savoir prime de remboursement des obligations. Une fois l'entreprise a besoin de financement, elle peut faire le recours au marché financier. Donc, elle va émettre des obligations. En contrepartie, elle va avoir un financement. Donc, elle a le financement à titre la contrepartie des obligations d'IALI. Donc, جات واحد لا دوغي عامين ولا 3 سنين كنرجع المول شي لي زوبليغاسيون وكيرجع ليا بطبيعه الحال فلوسي ولكن ما كيرجعش ليا فلوسي كامله. دونك كنعطيه مثلا 100 مليون راه كيرجع لي 100 مليون زائد واحد لا بريم دو رومبورسمون ولا 120 مليون. دونك انايا استفدت بلاش واش استفدت من 120 مليون ولا 100 مليون؟ انا استفدت من 100 مليون ولكن خصني نرجع 120 مليون. دونك في لو بيلون فونكسيون يقول لك لا دونك جي اوتيليزي اللي استغلتها واستعملتها هي 100 مليون. دونك جو بو با بروندر هذيك 20 مليون داكور اللي هي كونسيدري كوم بريم دو رومبورسمون. Il ne faut pas qu'elle rentre dans le bilan, dans la valeur de l'entreprise. D'accord? On doit, ce qu'on appelle, éliminer la prime de remboursement et retenir seulement la partie ou bien le montant utilisé, investi. Donc, comme ça, on va avoir ce qu'on appelle l'impact réel, d'accord, du montant, bien sûr, emprunté. Autre exemple concret qu'on a vu ensemble, ce sont bien sûr le financement par crédit bail ou bien par leasing. Et l'entreprise, quelle que soit l'immobilisation, soit à soit à ce qu'on appelle crédit bail. D'accord? Mais l'entreprise qui a créé une immobilisation, machine, camion, voiture, PC, salle locale, etc. Donc, le bilan comptable, il décrit le patrimoine de l'entreprise à un instant bien déterminé, mais qui يخشى الاعتبار crédit bail. علاش؟ لأنه ماشي كرينا ماشي ديالنا. ليش نلقاه في البيرو كونطابل؟ ولكن البيرو فونكسيون اش تيقول لك؟ طونك هاد البيسي بورطابل اللي انت كاري ولا هاد لا ماشين ولا هاد لو كامبيو ولا هاد لا فواتور ولا هاد اللوكال عنده واحد المهمه في لونتربريز. انه مثلا الكاميون كنديو كنجيبو به سلعه عنده واحد الوظيفه عنده اون فونكسيون. دونك يدير هاد الوظيفه دونك حتى هو راه كيساهم في الدوره الاقتصاديه ديال لونتربريز في لاكتيفيتي ديال لونتربريز في لا ريشيس كريي بار لونتربريز. دونك عنده واحد المساهمه دونك خصو يتخذ بعين الاعتبار عنده اون فونكسيون في لونتربريز. داكوغ. Or, le bilan comptable, on ne peut pas prendre ça en considération. Autre exemple qu'on a vu ensemble, ce sont les amortissements. La comptabilité, l'amortissement, c'est quoi? C'est une charge, d'accord? C'est une charge constatée suite à une dépréciation via un élément d'immobilisation. Soit par l'usure, l'utilisation, soit par il est dépassé du point de vue technologique, etc. Voilà qui, la financière, tous les amortissements, donc tous les amortissements et provisions ne sont pas considérés comme des charges. Ils sont considérés comme des sources de financement d'une façon indirecte. C'est comme une réserve de fonds. Ce ne sont pas des amortissements, ce ne sont pas des charges réelles, ce sont des charges fictives. Donc, il y a des amortissements et provisions qui sont considérés comme des charges fictives et non pas réelles, sont considérés comme des réserves des flux, réserves de fonds. Donc, vers la fin, ils sont كيمشيو للفينونسمون كيمشيو للسيكل دو فينونسمون. داك الفلوس اللي انا ما استعملهاوش راه غادي نستعملهم من بعد. دونك خصهم يمشيو لي كابيتو بروبر دو لونتربريز. هذا هو لا فيلوزوفي ديال لابروش فونكسيونيل ديال لا ميثود فونكسيونيل انه كناخذوا شاك بوست على حسب الدور ديالو صافي فونكسيون في لونتربريز. شنو هو المساهمه ديالو؟ واش في السيكل دانفستيسمون ولا سيكل دو فينونسمون ولا سيكل ديال بيان سور ديال ديكسبلواتاسيون. داكور. Ou pour pouvoir faire un passage, le bilan comptable, le bilan fonctionnel, on a 5 postes, je me rappelle bien, 5 postes. Est-ce que tu vois les diapos? Oui ou non? Oui. Très bien. Oui. احنا دابا اش من ديابو فاش حنا دابا؟ Le bilan fonctionnel. Très bien. Tu vas pas. Très bien. On va parler du bilan fonctionnel. Le bilan fonctionnel, il faut respecter donc le bilan fonctionnel standard pour pouvoir faire la distinction entre un bilan comptable et un bilan fonctionnel. La première chose à faire, c'est quoi?
c'est qu'au niveau de l'actif, on appelle actif et bien emploi. Donc, on doit, premier élément, au lieu d'utiliser actif immobilisé, on utilise emploi stable. Au niveau du passif, on utilise ressources stables. D'accord? Au niveau du passif, au lieu d'utiliser financement permanent, on utilise ressources stables. Au niveau de la partie circulante, il faut distinguer, soit au niveau de l'actif, soit au niveau du passif, les éléments d'exploitation et les éléments hors exploitation. C'est très, très, très important au niveau du bilan fonctionnel. Et après, bien sûr, ce qu'on appelle la trésorerie active et trésorerie passive. Très bien. Donc, là, l'entreprise, ou bien le gestionnaire doit distinguer entre ce qu'on appelle, et l'étudiant doit distinguer entre ce qu'on appelle l'élément constant, l'élément d'exploitation et l'élément qui est hors exploitation. L'élément d'exploitation, c'est quoi? C'est que tout poste, ou toute activité, ou tout poste, il a une relation directe avec le métier de l'entreprise, ou bien avec l'activité qu'on rend dans l'entreprise. Par exemple, vente de marchandises. Parce que moi, je produis et je vends la marchandise. Stock de marchandises. Créance client. Une fois, je vends par exemple vente à crédit, donc créance client. Donc, un deux alaqa, le cycle d'exploitation. Hors exploitation. Maintenant, l'entreprise qu'ensemble, je ne sais pas moi, des stylos. D'accord? Donc, l'entreprise, maintenant, elle a un excédent de la trésorerie, les titres et valeurs de placement, les TVP, ديال واحد entreprise خدامه مثلا كدير هادشي ديال الكترونيك. دونك انا لي تي في بي اللي شريت واش شريت في نفس لاكتيفيتي اللي انا كنصاوب لي ستيلو؟ نو، شريت لي تي في بي لي تيتر فالور دو بلاسمون ديال واحد الشركه ما عندها حتى شي علاقه مع لاكتيفيتي ديالي. انا خدام في هادشي ديال الستيلو وهي خدامه في هادشي ديال لي بي سي بورتابل اكسيتيرا، هادشي ديال الالكترونيك. دونك هادو سي لاكتيف بيان سور mais hors exploitation. Aucune relation avec le cycle d'exploitation. La même chose au niveau du passif. Donc, les je à crédit à deux fournisseurs, c'est dette fournisseurs, etc. De marchandises. Donc, c'est passif d'exploitation. L'entreprise, l'impôt, c'est hors exploitation. Donc, l'impôt, un pot de sur l'entreprise, bien sûr en relation avec l'activité qu'on rend dans l'entreprise. أي حاجة عندها علاقة directe avec l'exploitation ou bien avec l'activité qu'on rend dans l'entreprise, avec le métier, ce qu'on appelle le passif ou bien l'actif d'exploitation. Tout ça, on va le voir en détail. Et l'autre information très importante qu'il faut retenir, le bilan fonctionnel, c'est toujours on travaille avec des valeurs, des montants en brut et non pas net. Pourquoi? علاش كنخدموا بالبروت et non pas net? À votre avis, pourquoi? Tout simplement parce que l'ensemble des amortissements et provisions, il faut pas les prendre en considération. À l'âge, هما كيمشيو ولا des ressources stables. إذا خدمنا بالنت, ça veut dire خدينا بها الاعتبار les amortissements et provisions. Or, les amortissements et provisions, ce ne sont pas des charges, ce sont des sources de financement. Ce sont des planches passifs, c'est le passif. Très bien. Donc, le schéma de bilan, donc standard, qu'il faut retenir pour pouvoir faire la distinction entre un bilan comptable et un bilan fonctionnel. Il a comme le bilan fonctionnel, emploi stable, actif circulant d'exploitation, actif circulant hors exploitation et la trésorerie active. Ressources stables, et non pas financement permanent, passif circulant d'exploitation, passif circulant hors exploitation et la trésorerie passive. Il y a maintenant bilan fonctionnel. D'abord, les postes pour pouvoir faire avec le passage le bilan comptable, le bilan fonctionnel, c'est l'ensemble de postes. Au moins, il y a des corrections, ce qu'on appelle des retraitements et des reclassements. Le premier poste qu'on a vu ensemble, c'était quoi? C'était les amortissements et provisions. Il a مرارا ملي انايا كنحسب واحد المونطون بالنسبه للامورتيسمون. دونك هذاك الامورتيسمون الحقيقه راه سي با اون شارج، ولكن في الاخر راه كيرجع عندي ملي كنزيد مثلا لي شارج امورتيسمون باش ما نخلص لامبو. هذاك لامبو اللي ما خلصش يعاود نخلص 100 خلص 40، دونك هذيك راه بقات في جيبي انايا. دونك il est considéré indirectement comme une source de financement. ملي انا كنبلوكي
une somme d'argent pour des provisions, pour un risque futur, donc aussi, avec la somme d'argent non utilisée, donc, il est considéré aussi comme une source de financement. Donc, il faut bien sûr les ajouter au niveau des capitaux propres. Là, je ensemble aussi. L'élément là, ce sont les immobilisations en non-valeur. non-valeur. Donc, il a même fait chez Haja, alors ممكن activer le micro وتقول له عليا d'accord. بالنسبه لي زيموبيليسيون en non-valeur, alors qu'il fait بزاف. كاينين bien sûr des charges à répartir sur plusieurs exercices. كاينين bien sûr les primes de remboursement des obligations qu'on a vu et كاينين frais de constitution etc. Donc حنا خدينا prime de remboursement des obligations. قلنا هاد البريم دو رombourسمون دوبليغاسيون اش هي رومبورسي انه واحد كيتسالك خصك ترومبورسي ليه داكشي اللي كتسالي ولكن كتزيد واحد البريم. قلنا انا خديت واحد المونطون كرونت ا ولكن فاش غادي نرد الفلوس خاصني نرد كرونت ا زائد الفا. هذيك الفا هي بريم دو رومبورسمون. دونك قلنا حنايا انا خدمت كرونت ا ما خدمتش الفا زايده. دونك في البيلون فونكسيون تيقول لك نو طونك vous avez utilisé seulement كرونت ا il faut éliminer هذيك لا prime de remboursement. Donc خاصني نحيدها في l'actif ونحيدها في الكابيتال بروبر. Comme ça je garde mon équilibre. Il y a le bilan total actif égal à total passif. Donc حيت la fonction ما نساوش l'approche ديال fonctionnelle la philosophie ديال la méthode fonctionnelle انه chaque poste شنو هي الدور ديالو la fonction ديالو. انا هي la fonction ديال les obligations كدرتهم حيت احتاجيت فلوس. d'accord. Les obligations, انا مشيت للمارشي بورسيي حطيت لي زوبليغاسيون حيت كنقلب على الفلوس الفينونسمون خاصني الفلوس. دونك ملي خاصني الفينونسمون انا خديت 100 مليون داكور هي اللي استعملت درت فيها لانفستيسمون ديالي شريت بها لي ماشين مولت بها لي بروجي ديالي مزيان. ولكن فاش غنرجع 120 ديك 20 حيت ما استعملتهاش ما عندهاش حتى شي فونكسيون في لونتربريز ديالي 100 اللي خدمت ماشي 120. دونك ديك 20 ما خصنيش ندخلها في الحساب لانه انا خدمت 100 هي اللي خدمتها في الفينونسمون ديالي. دونك خصني نحيدها في لاكتيف او ميم طون او نيفو ديال الباسيف. دونك في لاكتيف ديال البيرو دونك اكتيف immobilisé ونحيدها في الكابيتال بروبر عندي في الباسيف. كوم سا جو في غاردي مون ايكيليبر. تري بيان. هذا بالنسبه لو دوزيام بوست. دابا في لو تروزيام بوست قلنا لي زيكار دو كونفيرسيون اكتيف اي باسيف. ملي كنهضروا على لا كونفيرسيون ça veut dire quoi? La conversion de quoi par rapport à quoi? C'est la conversion de la monnaie nationale par rapport aux monnaies étrangères, bien les devises étrangères. اللي كنحولوا الدرهم للورو ولا الدرهم مع الدولار. Donc هذا ce sont des conversions de la monnaie locale, nationale, pardon, par rapport à une monnaie étrangère. Donc, soit j'importe ou là j'exporte, donc soit avec mon fournisseur étranger, bien avec mon client étranger. Donc, il y a deux devises. Le dirham, par exemple, si j'ai acheté auprès de mon fournisseur étranger, donc je dois rembourser mon fournisseur, par exemple, en dollars. D'accord? Là, donc, le dollar et l'euro, toutes les devises étrangères, comme vous le savez, le cours de change n'est pas stable, il est volatile, il change en fonction de plusieurs variables. يقدر يكون دابا في الدقيقة بالضبط يكون مثلا 1 دولار يتقال 8 درهم ولكن مازال ساعة يقدر يولي 1 دولار يتقال 9 درهم ولا 10 درهم ولا 8 5 etc. دونك كيكون واحد الشونجمون واخا يكون قليل كيكون ان شونجمون. دونك هاد لا فولاتيليتي ديال لو تشونج دونك بور لونتربريز يو فوا كدير لا فاكتور دونك كنشوف لو تو تشونج 1 euro par exemple 1 dollar 8 درهم. تري بيان انا كنحسب 1 euro 1 دولار 8 درهم ولكن في لو مومون ديال الرومبورسمون لا فان ديال لاني دونك واخا يكون عندي 1 دولار يتقال 9 درهم ما غاديش نشد 9 درهم ولا 7 درهم. في الاول انا كتبت 8 حيت نقدر يكون 9 ولا 7 نقدر نربح نقدر نخسر ولكن بالنسبه للانتربريز هذاك
la perte latente ou là, le gain latent, il faut le neutraliser. Ça veut dire quoi neutraliser? C'est تحيد من هنا et تحيد من هنا. Comme ça, je vais garder ce pour la valeur d'origine. فاش درت la facture, هي اللي غادي نقارد. واخا درت 8 1 دولار يتقال par exemple 8 درهم, donc je vais garder 8 درهم. واخا يولي 7 دراهم ولا 9 دراهم, donc moi je vais garder 8 درهم. D'accord? Donc نقدر نربح نقدر نخسر, ولكن اش كيقول لك le bilan fonctionnel, je vais garder la valeur d'origine الاصليه. كان الربح خصنا نحيدو, كانت الخساره خصنا نحيدها, ويبقى عندي la valeur d'origine. C'est juste pour ne pas bien sûr biaiser avec la valeur réelle de l'entreprise. Il faut bien sûr neutraliser ce تحيد يولي محايد هذوك le bien sûr soit le gain soit la perte, le gain au niveau du passif et la perte au niveau de l'actif. Ça au niveau du troisième poste. Donc s'il vous plaît, je vous demande, si vous n'avez pas compris bien sûr un point quel que soit, vous pouvez m'arrêter et vous pouvez m'écrire par exemple, monsieur, j'ai pas compris un deux points. Donc jusqu'à l'instant, je crois que juste on essaye de répéter, c'est répétition. Si je fais ensemble déjà, كنديروا la répétition, comme ça باش نعطيو الفرصه للناس اللي غادي يدخلوا بلو طار باش يشوفوا معنا حاجه اخرى جديده. Le quatrième poste, ce sont les charges constatées d'avance et les produits constatés d'avance. شنو قلنا على les charges et les produits constatés d'avance. ملي كنهضروا على les charges constatées d'avance, par exemple, désactivez vos micros s'il te plaît. ملي كنهضروا على les charges constatées d'avance, اللي كنشري مثلا المارشانديز عند مون فورنيسور, ياك كنشري مارشانديز مون فورنيسور, ولكن مون فورنيسور ما غاديش يصيفط لي لا مارشانديز الا من هنا واحد 2 سيمين, 10 ايام ولا 15 يوم. داكوغ, دونك ولكن كيطلب مني انه نسبق ليه اون بارتي ديال لا فاكتور. مثلا لا فاكتور فيها 100,000 درهم, دونك تيقول لي واحد 30,000 درهم خصك تسبقها لي دابا, رغم انه j'ai pas encore reçu la marchandise avant la livraison. Donc je peux avancer une partie de la facture avant la réception de la marchandise. هذيك انا aujourd'hui كنسبق, ولكن بعد 4 jours je vais recevoir la marchandise. Ce qu'on appelle les charges constatées d'avance. Ou là, un autre exemple, c'est que انا مثلا 2020 درت l'assurance, soit le local d'y aller, soit le voiture, soit quel que soit le type de risque يكون عندي, ولكن عام كامل من le 1 حتى le 31/12. D'accord? Donc سبقت le montant ديال l'assurance كامله, alors que انايا مازال ما استفدتش من l'assurance عام كامل. لا استفدت دابا قول 3 شهور ما كاملاش, 20 في شهر 3 استفدت في شهرين و20 يوم, ماشي عام كامل, ولكن انا سبقت l'assurance ديال عام. D'accord? Donc هادوك ce sont ce qu'on appelle les charges constatées d'avance. واللي يقدروا يكونوا دي برودوي كونستاتي دافونس, بحال كيف ما انايا الفورنيسور ديالي كيطلب مني نسبق تسبيق قبل ما تسلم السلعه, دونك جو بو دوموندي. وي أستاذ, على فكرة طلع لي العنوان ديال ريزومي دي برينسيبو روتريتمون ا ايفيكتوي, ما طلعش لينا هذا الشيء اللي كتقول دابا ديال لي شارج كونستاتي دافونس. effectivement, ولكن راه حنا دابا في البوست les charges constatées d'avance et les produits constatés d'avance. Non, page 17. اش من diapo 17 exactement, ouais, oui. d'accord. Ouais. diapo 17. Donc قلنا كيف ما هضرنا على les charges constatées d'avance, t'as les produits constatés d'avance. كيف ما انا الفورنيسور ديالي يطلب مني نسبق l'avance, à mon tour, je peux demander à mon client de faire avancer une partie ديال facture. ملي كنبيع لمون كليون وغاصيفط ليه السلعه من هنا 10 جوغ, نقدر نطلب منه تسبيق ديال 30,000 درهم 40,000 درهم. دونك هذاك لو برودوي كونستاتي, هذاك لاسمو راه سي ان برودوي كونستاتي دافونس. داكور, تري بيان. هادو كلهم بالنسبه للاناليز فينونسيير, بالنسبه لابروش فونكسيونيل,
il faut les reclasser, à savoir, avec les charges constatées d'avance, ils font partie du cycle d'exploitation ou là hors exploitation. D'accord? Est-ce qu'il s'agit d'un actif d'exploitation ou là de passif d'exploitation? C'est les produits constatés d'avance. Donc, il fait partie des éléments d'exploitation ou là hors exploitation. Donc, tout ça, on va voir des exemples des éléments d'exploitation et hors exploitation. Par la suite, il faut distinguer au niveau de l'approche fonctionnelle entre éléments d'exploitation, quelles que soient les créances et les dettes d'exploitation, et celles hors exploitation. Et le cinquième et le dernier poste qu'on a vu ensemble, c'était le crédit bail. Le crédit bail, il faut à la trois niveaux. Tant que l'approche fonctionnelle, il faut prendre en considération donc la participation d'un élément loué, d'accord, que ce soit une machine, un camion, etc. Toute immobilisation. Donc on a dit quoi? C'est que la valeur d'origine V0, كنحسبوا هاد l'immobilisation louée راه بحال ديالنا، كنحسبوها بحال ديالنا. واش كنديروا؟ كناخذوا V0 كنديو كنزيدوا l'actif immobilisé les emplois stables. كنحسبوا توتال امورتيسمون. مثلا انا كريتها اليوم، داكوغ، كريتها باردون في الاول ديال الشهر 1 2020. هذه باقا جديده، هذه مثلا كاميو باقي جديد، ولا ديوري دامورتيسمون ديالو 5 ans. لا ديوري دامورتيسمون كونطابل، دونك خدمتو عامين، دونك عندي حق نستافد في لامورتيسمون ديال عامين، وديك 3 سنين اللي بقات راه غادي نستافد منها واحد اخر اللي غادي يكري من بعدي. دونك عندي الحق نستافد في عامين. كناخذ في زيرو كندخلها bien sûr les emplois stables. L'amortissement ديال عامين كيف قلنا tout à l'heure, tout amortissement il est considéré comme une source de financement. كيمشيو les capitaux propres. وكتبقى عندي لا بارتي امورتي اللي هي لا في ان ا ديال 3 زون اللي بقات، هي راه بحال كيتسالها ليا ديك الشركه اللي كانت ليا لي موبيليزاسيون. دونك ماشي ديالتي، كتمشي لي ديت، داكوغ، ديت دو فينونسمون، ماشي لي ديت، كتمشيش للكابيتو بروبر. بيان سور خصو ديت ماشي ديالتي، ديال لونتربريز اللي كانت ليا. ممكن من بعد يكريها من بعد شي واحد من مورايا يستافد حتى هو من لي زامورتيسمون. الا كملها 3 سنين ولا غير كرا عام راه عندي الحق في عام، وديك العامين الاخرى غتبقى ثاني ماشي ديالو حتى هو. دونك اسكو يفو ريتونير في كريدي بال في زيرو كيمشي لي زومبلوا ستابل، توتال امورتيسمون كيمشي بيان سور لي كابيتو بروبر، اي لا بارتي نون امورتي اسافوار لا في ان ا كتمشي لي ديت فينونسيير. Très bien. Donc, est-ce que vous avez des questions à propos des 5 postes à retraiter, à reclasser pour pouvoir faire le passage du bilan comptable au bilan fonctionnel? Avec les 5 postes, est-ce qu'ils sont clairs? Bien sûr, ce n'est pas une liste exhaustive, comme déjà, mais j'essaie de retenir les principes. Monsieur? Oui. Monsieur, j'ai pas bien compris. Troisième poste. Troisième poste, à savoir. Oui, la différence. Mais les كنحولوا مثلا الدرهم لورو ولا. Les écarts de conversion. Les écarts de conversion, كيف قلت لكم l'entreprise تقدر دير l'importation l'exportation. ماشي دوجور كتعامل غير مع الدرهم. يقدر يكون عندها دي كليون على برا ولا دي فورنيسور على برا ولا بجوج بهم. داكوغ؟ ملي انا كنشري عند فورنيسور ديالي، مثلا عندي ان فورنيسور اوكي فرونسي، ان فرونسي، داكوغ؟ دونك بيان une société française. اللي انا كنستورد من عندها جامبورت، هذاك لو فورنيسور باش غنخلصو بالدرهم ولا بالورو؟ بيان سور غادي نخلصو بالورو. وي. انا خصني نشري لورو، خصني نشريه، عندي الدرهم ولكن خصني نشري لورو. غنمشي لا بونك ديالي اللي كنتعامل معاها تنقول لها عندي ان فورنيسور كيتسال ليا مثلا غير اكزومبل 100,000 اورو، شحال جايبه ديال الدرهم؟ واش 160,000 مثلا 100,000 اورو، دونك شحال؟ واش 10 مليون ولا 20 مليون اكسترا ديال الدرهم. دونك هنايا لا بونك اش كدير؟ كتاخذ شحال عامل دونك لورو، شحال واش لورو كيسوى 10 دراهم ولا 8 دراهم ولا 9 دراهم. دونك في داك لو مومون فاش انايا درت الكوموند لو فورنيسور ديالي وصافت لي السلعه، تما مثلا لورو كيسوى 10 دراهم، ولكن لو مومون فاش غادي نسد البيلون ديالي لا كلوتور ولا غادي نخلصو ما بقاش لورو 10 دراهم ولا 11 درهم. داكوغ؟ دونك غلا انا خسرت، حسبت في الاول الحساب ديال 10 ولا 11 درهم، ونقدر نربح يولي 9 دراهم ماشي 10 دراهم. دونك
كيف قلت لك نقدر نربح نقدر نخسر ملي كنديروا لا كونفيرسيون التحويل من الدرهم للمور ايترونجير. دونك اش كيقول لك لو بيرو فونكسيونير؟ خصك النهار الاول فاش دير لا فاكتور تما ولا تسلمتي المارشانديز تما تحسب لو طول اللي كاين 10 تحسب 10 واخا من بعد غيولي 9 ولا 7 يمكن لكش تاخذ داكشي يعني تحيد داكشي وغادي تاخذ النهار الاول خديتي 10 نفس الشيء ملي انت كتصدر لواحد الكليون حتى هو يخلص راه ملي كتصيفط ليه السلعه كدير لا فاكتور تصيفط السلعه راه داك لو مونطون ديال لو طو ديال الشونج هو كيل فو غوتونيغ واخا من بعد ملي غادي تسدد لو بيلون ديالك في لا فان دلاني غتلقى مثلا الدولار طلع ولا انت خسرتي ولا ربحتي ما يمكنلكش تاخذها كتاخذ جوست لا فالور دوريجين نهار الاول فاش درتي لا فاكتور المهم ديال لا فاكتور من بعد طالع الدولار ولا لور ولا هبط ما يمكنلكش تاخذ حيت تقدر تربح ان كان لا طون ولا اون بيرت لا طونت. ولكن اش كيقول لك لابروش فونكسيونيل الفو نوتراليزي خص تكون محايده الفو هذاك لا بيرت ولا لو كارس يكون محايد ونشد جوست هذاك لو طون تشونج في النهار الاول فاش درت لا فاكتور كان 10 دراهم 1 اورو جو في غاردي 10 دراهم 1 اورو وي كيفاش نديرو بديك لا بيرت ولا لو كان كنربحو كنحيدو في الاكتيف وكنحيدو في الباسيف وكيبقى عندي ليكيليبر داكشي اش نقول لكم الفو لو نوتراليزي يكون محايد داكوغ وي مسيو كنحيدو باش يبقى تيولي زيرو تيولي زيرو تيبقاش عنده شي تاثير كنخليو جوست هذاك لا فالور دوريجين هذيك نقدر نربح لكم يكون ان كالاطون في الباسيف ولا اون بيرت لاطون في الاكتيف ولكن الفو لو نوتراليزي كنشدو لا فالور دوريجين هي الاولى صافي ما بقاش كتسوقوا واش كانت اون بيرت ولا ان كان. سي بون مادموديل Monsieur, وي oui, c'est bon, monsieur. Avec ممكن وي تعاود لي هذيك لي شارج constatées d'avance au produit constaté d'avance s'il vous plaît. داكوغ انا غادي لهم بالنسبه لي شارج اي برودوي كونسوني دافونس هادوك خصنا الفو ديستانغي اونتر ليليمون ديكسبلواتاسيون اي اور اكسبلواتاسيون واحد ليليمون اللي عنده علاقه مع لاكتيفيتي كورونت ديالي اليوميه كنبيع توجور مثلا لي تيليكوموند مون اكتيفيتي سي كوا سي لا فون ديال لي تيليكوموند كندير شي حاجه اخرى هذا هو لو ميتي ديال الحرفه ديالي لو ميتي ديالي الى اي اوبيراسيون درتها عنده علاقه مع الميتي بعت لي تيليكوموند شريت لي تيليكوموند هادو عنده علاقه مع الميتي سي سيك ديكسبلواتاسيون مثلا انا عندي فلوس شريت اسهم ديال شركه اخرى ما عندها حتى شي علاقه مع الاكتيفيتي ديالي هذيك راه اور اكسبلواتاسيون خلصت مثلا دي شارج خلص لا تي في وخلص اور اكسبلواتاسيون داكوغ اي اوبيراسيون عنده علاقه مع السيك ديكسبلواتاسيون كتسمى دونك ديكسبلواتاسيون سوا كليون سوا ديت دونك اشنو هو لي شارج دي كونسونتي دافونس ليكزومبل اللي عطيت لكم انه نقدر الفورنيسور ديالي عوض يعطيني نتسنى حتى نتسلم مثلا سلعه باش نخلصو يقدر يطلب مني انه نسبق ليه واحد التسبيق داكوغ دونك التسبيق اللي كنسبق ليه سواء الكليون سواء الفورنيسور مثلا الفورنيسور ديالي عوض يصيفط لي المارشانديز دابا قال لي انا جوج سيمانات غنصيفط لك السلعه ولكن خصك دابا 20% ديال لا فاكتور انا سبقتها قبل ما نتسلم السلعه ديالي هذيك بيان سور شارج كونستاتي دافونس كيف ما انايا كيف نقدر نطلب لو كليون ديالي انا بدوري حيت كنشري عند الفورنيسور وكنبيع لو كليون نقدر نطلب لو كليون حتى هو يسبق ليا واحد 10% ولا 20% ديال لو مونطون ديال لا فونت اللي كنبيع ليه بعت ليه مارشانديز لا فاكتور فيه 100000 درهم مثلا خلاص نقول ليه 20% ديال هاد لا فاكتور ديال 100000 درهم خصك تسبق لي دابا ومن هنا ل 10 ايام غتوصلك السلعه داكوغ دونك كتسبق سوا شارج كونستاتي دافونس سوا برودوي كونستاتي دافونس هنايا ماشي مشكل ولكن لوطخوبرونس يقول لك خاصها بيان سور الفو نشوف هذيك توت لي شارج راه قلت لكم دابا راه نقدر نخلص اسيرونس دابا ونستافد منه راه خصني نستافد منه عام ولكن انا خلصته دابا ديال عام كامل وانا دابا في شهر 3 باقا ليا 9 شهور داكوغ دونك خلصو قبل ما نستافد منه هنايا il faut faire la distinction entre l'élément d'exploitation et hors exploitation. هنا bien sûr راه في les charges considérées comme produits alors on va voir plusieurs exemples ان شاء الله في les TD في TD الاولى ان شاء الله نشوفوا ensemble alors on va voir des exemples concrets
هذا غير هنا اكزومبل واحد اللي عطيت لكم ولكن il y a d'autres exemples. وي مسيو واش لوبيراسيون فاش كدير مع الفورنيسور كنقولوا عليها شارج وفاش كدير مع الكليو كنقولوا عليها البرودوي اي شارج تقدر انت ملي كتخرج فلوس داكوغ سي اون شارج داكوغ ولكن نورمالمون كونستاتي دافونس انت لما الفورنيسور غيصيفط لك السلعه بعد 15 جوج داكوغ ولا بالك ماشي البرودوي لو كليون غادي يخلصك مثلا ملي غتصيفط ليه السلعه من هنا 10 ايام ولكن ممكن انه يسبق لك واحد اون بارتي دونك هادو كلهم دونك سوا ان برودوي سوا اون شارج. ميرسي مسيو ميرسي دونك سوا دي كريونس سوا دي ديت ملي كنبيعوا سون دي كريونس ملي كنشريو سون دي ديت. غير هنايا لو بلوز امبورطون سي كو ديستانغي انتر ليليمون ديكسبلواتاسيون اي اور اكسبلواتاسيون. Il faut retenir. Des exemples des charges conséquentes d'avance des produits. Alors, on va voir plusieurs exemples, Inch'Allah, la série Loula. Voilà. Très bien, fait crédit bail, je crois que c'est clair. D'accord. Et là, le résumé, on a vu ça ensemble. Ce sont bien sûr juste les principaux retraitements que vous devez effectuer. Donc, c'est un résumé d'hier avec le poste. D'accord. Donc, il faut reclasser l'actif immobilisé aux valeurs brutes, les amortissements, les ressources stables. Et bien sûr, au niveau des émotions non-valeurs, il faut les soustraire à la fois de l'actif immobilisé ou les capitaux propres. Il faut ajouter les crédits bail, ما كانش اصلا داخل في البيلون كونتابل خاصنا ajouter intégrer donc V0 كيمشيو l'actif immobilisé ou bien le total amortissement كيمشيو les fonds propres ou la partie non amortie كتمشي les dettes. La correction ديال les écarts, il faut corriger. كان 1 euro 8 dirhams après كان 7 ولا 8 donc il faut bien sûr corriger les écarts. Très bien. عندنا واحد l'application. Donc un petit exercice que vous avez déjà vu, je crois. On n'avait pas commencé ça, non? Dans l'exercice ou non? Non. Non, monsieur. Donc l'exercice, شنو هو الدور ديال l'exercice؟ سي كو عندنا واحد البيلون كتشوفوه دابا قدامكم. عندنا واحد البيلون داكور ديال لا سوسيتي ماريسكو شحال لو 31 12 2017 ياك هذا البيلون كونطابل. Après عندي دي زانفورماسيون كومبليمونتير. هاد لي زانفورماسيون كومبليمونتير لاش كيصلحوا باش نشوفوا شنو هما لي زوبيراسيون اللي دارت لونتربريز. من بعد هذا البيلون l'entreprise a acheté le 1er janvier 2016 une machine par crédit bail avec les conditions suivantes. V0, 40 000 dirhams. Elle, la durée du contrat, il y a des crédits bail, il y a des crédits. Le contrat, شحال فيها 4 سنين 4 ans. Après, on dit في أي contrat ديال لوكاسيون كتكون عندك واحد لا بوسيبيليتي انك تشري هذاك اللي مويتو. انا كريتها ملي كتكمل ديك المده ديال الكرا عندي واحد الامكانيه نشري سكون ابل لا فالور ريزيديال. دونك من بعد 4 سنين هذيك لا ماشين اللي انا كريت غتبقى عندها واحد لا فالور ريزيديال القيمه المتبقيه اللي هي 8000 درهم. دونك هنايا اشنو نطلب منكم؟ il faut établir le bilan fonctionnel et calculer bien sûr l'ensemble des paramètres de l'équilibre financier. دابا شنو عندي لو بيلون كونطابل ديالي داكوغ. عندي خصني نفكر قبل ما ندير لو بيلون فونكسيون نفكر في هذوك لي 5 واش عندي بيان سور امورتيسمون اي بروفيزيون اللي خاصني ندير ليهم دي روتريتمون ديالهم. واش عندي لي زيماسيون نون فالور. واش عندي لي شارج برودوي كونستاتي دافونس. واش عندي الكريدي باي ولا ما عنديش داكوغ. هادو كلهم خصني نفكر فيهم. اول حاجه اللي عندي كتشوف البيلون دونك عندي لو مونطون بروت امورتيسمون بروفيزيون نيت الباسيف مونطون تري بيان. دونك غادي نبدا من الفوق لاكتيف. عندي ايموبيسيون نو فالور شنو عندي فيها؟ عندي بريم دو رومبورسمون دي زوبليغاسيون. دونك هادي il faut faire quoi؟ خاصني بيان سور لا روتريتي نيسبا. شنو قلنا على بريم دو رومبورسمون دي زوبليغاسيون شنو خصنا نديرو ليها؟ إليمينيوها. إليمينيو ديك البارتي ديال البريم د البورصة. خصنا إليمينيوها. دونك إليمينيو صافي داك خصنا نحيد
دونك 260,000 نحيدها من لاكتيف immobilisé ونحيدها من لي كابيتو بروبر كوم سا يبقى عندي ليكيليبر. انا غادي ما بقاش عندي شي حاجه اخرى. دونك هذه كتمشي غادي نمشي شي حاجه اخرى. عندي ايموشن كوربوريل فينونسي ما عنديش مشكل، لاكتيف سيركل ما عنديش مشكل، التريزوري ما عنديش مشكل. غادي نمشي لي زانفورماسيون كومبليمونتير. شنو عندي فيها؟ عندي كريدي باي. دونك عندي دو بوست اللي خاصني نكوريجي هنايا وغوتريتي ا سافوار اي موبيليزون نو فالور prime de remboursement des obligations وعندي ce qu'on appelle le crédit bail. crédit bail شنو قال لك crédit bail؟ خصني ديما نفرقوا على ثلاثه. لا بارتي نديرو في زيرو لاكتيف immobilisé le cumul d'amortissement et dès que la VNA c'est la partie non amortie كنديرو. دونك لا بارتي الاولى اللي هي في زيرو عندها 40,000 خصنا نزيدوها فين؟ لي زومبلوا ستابل لاكتيف immobilisé اللي هي 40,000. دابا غادي نمشيو نحسبوا لي زامورتيسمون. دونك لامورتيسمون كيفاش غنحسبوا لامورتيسمون؟ غنرجعوا للكور ديال اس ا ديال لا كونطابيلتي جينيرال. عندي تو دامورتيسمون هنايا كونستون. دونك لو طو باش نحسبوا لو طو سي كوا؟ سي 100 سور 100 على اش؟ على لا ديوري على ان 100 sur 5 100 sur 4 100 sur 4 égale à 25%. D'accord? Donc, باش نحسبوا l'amortissement est égal à quoi? Il est égal à normalement V0 fois le taux d'amortissement fois N. ياك هذه هي لا فورمول. دونك واش غنستعملو مسيو لينيير؟ بيان سور لينيير. دونك هنايا شنو عندي؟ عندي V0 40,000. دونك l'amortissement ديال 2016 ديال 2016 داكوغ عندي 40,000 ولكن ناقص لا فالور دو ريزيدويال ناقص 8000 فوا لو طو اللي هو 25% 25% فوا واحد اللي هو 2016 عام واحد. شحال تعطيني؟ عندكم كالكولاتريس؟ حسبوا ليا. Monsieur, 8000 égal à 8000. très bien. ولكن شحال من عام عندي انا هنايا؟ هذه راه كريتها قبل ما ندير فوالا لا كلوتور ديال لو بيلون ديال 2017. هذه ديال لامورتيسمون ديال 2016. دابا خاصني ديال 2000 نحسبوا على 4 وي 4 هي لا دوغي دو كونطرا. ولكن شحال استغليتها دابا؟ 2 ans. يلا 2016 ولا لا 2017 هي. C'est le 31/12/2017, ça fait 2 ans. Très bien. Donc fois 2. Donc 2017 كامله حيت امتى كريتها؟ نهار 1/1/2016. ودابا اشنا هو البيلون اللي عندي هنايا؟ لو 31/12/2017. ça veut dire خدمتها 2016 كامله و2017 كامله. Donc 2 ans. Donc 8000 fois 2 est égal à 16000. D'accord? دابا انايا عارف هذا هو التوتال امورتيسمون. دونك التوتال امورتيسمون فين غيمشي؟ يمشي لي كابيتال بروبر نو؟ غيمشي لي كابيتال بروبر. تري بيان. غتبقى عندي لا تروازيام بارتي laquelle c'est la VN la VNA la VN ou bien la partie non amortie. La partie non amortie, oui. C'est égal à V0 moins total amortissement. Le cumul d'amortissement. اللي هو 40,000 ناقص 16,000 égal à combien? 24 est égal à 24,000. Oui, 24,000. 24,000. Très bien. Donc, حنا دابا كملنا. عندنا seulement 2 postes. في البيرون ديالنا في لي زانفورماسيون كومبليمونتير سي كوم توجور باش نخدموا. دونك طابلو كاين واحد لا كيسيون قال لك ما فهمتش الطابلو. طابلو مادموزيل هو لو بيلون ديالنا العادي اللي كتشوفوه حتى في لا كونطابيلتي جينيرال. عندي له طابلو عادي وعندي لي زانفورماسيون كومبليمونتير. انا خصني نعرف بلي خصني ندير له باساج
le bilan comptable, le bilan fonctionnel. وخصني شد في دماغي هذيك لا ليست ديال لي بوست كو جو ديفي روتروتي ويغو كلاسي فهذيك لا ليست اللي فيها 5 لي بوست في هذا التبرير عندنا غير جوج عندنا ايموبيليسيون نوفال سافوار بريم دو رومبورسمون زوبليغاسيون وعندي كريدي باي جوج قلنا في لي زيموسيون نو فالور البريم دو رومبورسمون زوبليغاسيون اش كندير كنحيد لا بريم ما كناخذهاش بالاعتبار كنحيد البريم اللي هي 260 كنديتوريزيها كنحيدها في لاكتيفي لي زومبلوا ستابل وكنحيدها في كابيتال بروبر باش يبقى عندي ليكيليبر هذا ولا بريم خصنا ناخذها بالاعتبار كناخذ المونطون اللي انا فعلا سلفته واستعملته ماشي اللي خلصت بريم لا لو دوزيام اليمون بوست سي هو الكريدي باي الكريدي باي قلنا كنفرقوا توجو على 3 هذيك لا ماشي ولا لا فواتور كيف ما كان اللي استعملتها عندها واحد الوظيفه درتها في لونتربريز خصني ناخذها بالاعتبار عندي لابارتي الاولى اللي هي في زيرو كنعتبرها بحال ديالتي داكوغ لامورتيسمون كتبقى عندي لا دوزيام بارتي هي لامورتيسمون انت شريت هاد لا ماتير لا ماشين هذه شريتها نهار واحد في شهر 1 2016 دونك خدمت بها العام كامل شهر 1 شهر 2 حتى شهر 12 على العام الاول وخدمت بها ثاني في شهر 1 2017 حتى لو 31 12 حيت لو بيلون شوفي الفوق لو بيلون شنو هو لو 31 12 2017 يعني خدمت بها 2016 كامله و2017 كامله دونك عامين خصنا من حقي نستافد من لامورتيسمون ديال عامين واخا انا كاريها 4 سنين ولكن انا بغيت شحال دابا خاصني نستافد حقي في لامورتيسمون اللي هي عامين وتبقى عامين الاخرى راه لا في ان عامين الاخرى ماشي ديالتي كتسالها ليا الشركه اللي انايا كان عندها دونك هاد عامين دونك من حقي انه نستافد منها كيفاش لا فورميل كيفاش حسبناها دونك نورمالمون في لا فورميل اللي نتوما عارفينها في لامورتيسمون كنديروا لا فالور دوريجين فوا لو طون فوالا فوا ان في زيرو شحال 40000 لوطو هي 100 على ان هي 25% داكوغ فوا ان حنا بغينا دابا 2016 بوحدها دونك الا بغينا نديرو عامين غادي نديرو جوج فوا 2 غنديرو جوج حيت حنا عندنا 2016 17 ولكن ما نساوش ما نديروش 40000 و 25 فوا جوج حيت علاش عندي واحد فالور ريزيدويال خصنا نقصها دونك غادي تولي 40000 ناقص 8000 فوا 25% فوا جوج يعني اللي هي 2016 كامله و2017 داكوغ غتعطي لي واحد التوتال ديال لامورتيسمون اللي هي 16000 اللي من حقي انا نستافد منها غتمشي ديريكتومون للكابيتال بروبر ولا بارتي دو امورتي العامين الاخرى اللي بقات حيت في لا دوغي دو كونطرا فيها 4 سنين العامين الاخرى اللي هي لا في ان خصها تمشي في ديت تري بيان دونك لا في ان توجور لا فورمول عرفناها القيمه المتبقيه كناخذوا في زيرو كنحيدوا منها داكشي اللي تامورتا اللي هي 40000 ناقص 16000 كتساوي 24000 اللي هي في ان داكوغ اللي هي تري بيان دونك هادي مزيان هي ملي انا كنحسب لا في ان ديالي وكلشي دابا من حقي ندير ليطابلير فو ايطابلير ماتون نوتر بيلون فونكسيونيل البيلون فونكسيونيل ديالنا كيفاش غنحسبوه عندي لي زومبلوا ستابل غادي نرجع للبيلون ديالي هاد لو مونطون شحال لقينا في البيلون امبلوا ستابل هنايا 2 مليون وشحال دونك 2 مليون 737 داكوغ دونك كيفاش حسبنا شحال لي زومبلوا ستابل في البيلون فونكسيونيل لو مونطون هو قدامكم راه كتشوفوا فيه كم ديال المونطون 2 مليون 735 الف فوالا سي 2 مليون 735 ميل غادي كيفاش حسبناها غادي ترجعوا للبيلون كونطابل ديالكم هادي امبلوا ستابل سافي دير كوا سي اكتيف ايموبيليزي تحسبوا لي في لاكتيف ايموبيليزي شحال التوتال ديالو عندكم كالكولاتريس ولا باش تحسبوا زيرو 2 مليون و 955 الف شحال 2 مليون و 955 الف 955,000 ولكن خصها تكون عندنا 2 مليون 735 شنو اللي خصنا نحيدو البريم دو رومبورسمون دي زوبليغاسيون حيد البريم دو رومبورسمون شوف تعطيك واش تعطيك 2 مليون 735 ولا لا نو مسيو
تخي بيان علاش خاصنا نزيد لا فالور دوريجين. تخي بيان خاصها تزاد لا فالور دوريجين ديال اش ديال كريدي باي اللي هي 40000 زيد لي 40000 سيعطى 2,735,000. تخي بيان هي هذيك اللي هي 2 مليون و735. تخي بيان غيجي عندي دابا لا بارتي الاخرى اللي هي لاكتيف سيركيلون ديكسبلواتاسيون. شحال عندي في لاكتيف سيركيلون ديكسبلواتاسيون؟ 3 مليون و 240,000. 5,240,000. هي هذه وي ديكسبلواتاسيون. واش عندي لي زيليمون اور اكسبلوطاسيون في لاكتيف؟ لي ستوك و لي كريونس د لاكتيف سيركيلون. ما عنديش لي زيليمون اور اكسبلوطاسيون. عندي لي ستوك دو مارشانديز صافي بارتي من لاكتيف سيركيلون اكسبلوطاسيون. لي كريونس اللي كنبيع السلعه راه صافي بارتي من لاكتيف سيركيلون ديكسبلوطاسيون. دونك هادو كلهم ديكسبلوطاسيون. عاده كتكون عندي سكون ابيل لا تريزوري نيت اللي هي 100,000 عاديه. دابا غادي تمشيو ليا لي ريسورس ستابل. حسبوا ليا رجعوا للبيلون كونطابل ديالكم لي ريسورس ستابل. توتال ديال ريسورس ستابل شحال غادي في البيلون؟ البيلون دابا شحال غادي في البيلون؟ 2 مليون و 500,000. 2 مليون و 500. لا 4 مليون. دونك عاد لي 4 مليون بلس 1 مليون 600,000 بلس 500,000. 6 مليون 100,000. Très bien. Donc 6 millions. 100,000. Bien. Voilà. C'est 4, voilà. Plus 1 million 500,000 plus 500. Donc il est là 6 millions 100,000. شنو خصنا نزيدو ليها؟ شنو خصنا نقصو؟ نزيدو ليه عامين ديال لامورتيسمون. خصنا بعد اول حاجه كنقصوا ديك الفي ان. خصنا اول حاجه نزيدو شنو نابيل توتال امورتيسمون اي بروفيزيون اللي عندي في البيلون. حنا كنخدموا بلي فالور بروت. شحال توتال امورتيسمون اي بروفيزيون؟ 395,000. زائد دونك 6 مليون 100,000 زائد 395,000. تري بيان. عاد خصني نزيد هذيك لامورتيسمون ديال كريدي باي اللي كان شحال؟ 16,000. 16,000. تري بيان. وخصني نقص شنو اللي خصنا نقص؟ البريم دو رومبورسمون. تري بيان. ناقص 260,000 ديال البريم دو رومبورسمون. شوفوا شحال غتعطي ليا. Moins 260,000. On a 6,251,000. شنو خاص؟ 6,251,000. شنو اللي خاصنا نزيدو؟ راه نسينا واحد الحاجه. الفي ان ا لا فالور نيت. راه لا في ان امسيوش كنقصوها. لا كتمشي اللي هي راه فيها بارتي من هذاك لي ديت راه صافي بارتي من لو ريسورس حتى هي. على ملي كنقولوا اكتيف فينونسمون بيرمانون شنو في الفينونسمون بيرمانون؟ راه ايوا نستعمل الفينونسمون بيرمانون نستعملوا ريسورس ستابل. وي راه فيه على فوا كابيتو بروبر فيه لي ديت فيه لي ريزيرف فيه الريزون اكسيتيرا. دونك حتى لي ديت هذيك ديال الفينا راه ساتروح في ريسورس ستابل. راه ديت ا لون تيرم هذيك عامين. داكوغ. دونك زائد Donc plus 24,000. تري بيان. شوفوا الرقم. 6,275,000. ياك. دونك ها هو دابا لو مونطون ديال لي ريسورس ستابل ديالنا اللي هو 6,275,000. دابا غادي نجي لا بارتي سيركيلونت. داكوغ. لا بارتي سيركولونت. دونك جا عندي واحد قال لك ما فهمتش هاد لا بارتي ديال لي زومبلوا ستابل. لي زومبلوا ستابل واخا غادي نعاودوا لك لي زومبلوا ستابل. يونس حسني. دونك لي زومبلوا ستابل خدينا كاع التوتال ديال لاكتيف موبيليزي. داكوغ. خدينا التوتال العادي ديال البيرون ديالنا
اللي خصنا نديرو غادي نقصوا منه سكون ابل هذيك لا بريم دو رومبورسمون. دونك غتحسب التوتال ديال لاكتيف موبيليزي وغتنقص 260,000 باش تعطيك 2 مليون 735,000. سهله فيها حتى شي اشكال في هذه ديال البلوا ستاب. باغ كونطخ ولكن خصنا نزيدو ليها حتى هي غادي نقصوا 260 وخصنا نزيدو 40,000 ديال في زيرو ديال لي موبيليزيون. ديك لا فواتور كنا لوي ستزاد لها غادي نقصوا 260,000 وغادي نزيدو 40,000 وغتعطيني هاد 2 مليون 735,000 في لي زومبلوا ستابل. داكوغ جو كخوا كو سي كلير. دونك غادي نجيو دابا في لا بارتي ديال قلت لكم لو باسيف سيركولون. غادي نشوفوا الباسيف سيركولون ديكسبلواتاسيون. غادي ترجعوا توجور للبيرو. باسيف سيركولون ديكسبلواتاسيون شنو عندي فيها؟ شحال؟ نجيو للباسيف سيركولون. شحال هو المونطون اللي كاين في الباسيف سيركولون؟ راه ديجا حسبنا 6 مليون و100. دوك لي صوم 3 مليون و100. لا كنهضر على الباسيف سيركولون. الباسيف باسيف سيركولون سيركولون 4 مليون بلس 1 مليون 600,000 بلس 500. هما اللي دات سيركيلونت بلس كريدي ديسكونت. لا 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 كريدي ديسكونت ماشي في الباسيف سيركولون. كريدي ديسكونت هو في لا تريزوري باسيف. اتونسيون. دونك في الباسيف سيركولون عندي سولمون 1 مليون 210. D'accord? Très bien, c'est 1 million exactement. Donc c'est 1 million 200, bien sûr, 210. La trésorerie passif, c'est qu'on a dit soit crédit discount, soit, d'accord, donc soit il y a les découvertes bancaires, etc. Donc on a le passif circulant d'exploitation, on dit 1,210,000. Passif circulant hors exploitation, on dit تاشي حاجة. La trésorerie passive, elle dit 590,000. D'accord? Oui. هذا هو البيلون فونكسيون ديالي ابري روتريتمون. دونك ملي الله يخليكم كنعاود ناكد فيها ملي كنزيدو ملي كنطلب منكم ديروا لو بيلون فونكسيونيل راه هذا هو البيلون فونكسيونيل. ما ديروش شي حاجه اخرى من غير هذه. ضروري ديروا لي زومبلوا ستابل. لاكتيف سيركولون ديكسبلواتاسيون اكتيف سيركولون اور اكسبلواتاسيون لا تريزوري اكتيف لا بارتي ديال الباسيف ressources stables باسيف سيركولون ديكسبلواتاسيون باسيف سيركولون اور اكسبلواتاسيون لا تريزوري باسيف. كناخذوا البيلون ديالي لا باز. شنو هو الاساس؟ لا باز هو البيلون كونطابل. يكون عندي البيلون كونطابل وكان المعلومات الاضافيه كندير لهم لي كوريكسيون soit les intégrer, soit les corriger, etc., les reclasser, les retraiter. ونربح كنحصل على لو بيلون فونكسيونيل. دابا الا شفتوا التوتال ديال البيلون فونكسيونيل في لاكتيف ماشي هو التوتال في البيلون كونطابل. شحال كان في البيلون كونطابل التوتال؟ التوتال نت شحال؟ 7 مليون 7 مليون 900,000. دونك هذا هو البيلون كونطابل. ولكن في البيلون فونكسيونيل شحال؟ 8 مليون. مليون. دونك هذه هي لا فالور ريال. دونك الشركه القيمه الحقيقيه ديالها ماشي هي 7 مليون اللي هي 8 مليون دونك 75,000 هي لا فالور ريال ديالها. شفتوا البيلون كونطابل كيفاش غير لا فالور. دونك كانت سو استيماسيون ديال لا فالور ريال ديال لونتربريز. ولكن باش درنا لي كوريكسيون ولا كوريجي بلا با دو ولا 3 بوست ولينا حصلنا على اون اوتر فالور. دونك لو بيلون فونكسيون il a valorisé normalement l'entreprise, le patrimoine de l'entreprise. حيت كان 7 مليون ولا 8 مليون راه كانت يبلي فالو او نيفو ديال لا فالور ديال لونتربريز. داكور؟ راه نفس الشيء كون فا فوار او نيفو ديال لو بيلون فينونسي. دونك هذا كيعطينا واحد لا فالور ريال واقعيه. حسبنا بزاف ديال الامور اللي ما كانوش كيتخذوا بعين الاعتبار في لو بيلون كونطابل او خصهم يتخذوا بعين الاعتبار. تري بيان. Est-ce que jusqu'à l'instant c'est clair? Oui, monsieur. ماشي واضح. تري بيان. دونك انا راه ممكن ياكتيفي الميكرو ديالو ولا يكتب لي في الكونفرساسيون راه ماشي حتى شي اشكال باش ندوزو للامور اخرى. هنايا هادو غير سوسون دي ريبيتيسيون. دابا حسبنا لو بيلون ديالنا داكوغ. درنا البيلون ديالنا فونكسيوني. الهدف ديالي فين بغيت نوصل لديك لي 3 بارامتر. كنعاود ناكد فيها. شنو هما لي 3 بارامتر؟
le 3 paramètres ديال l'équilibre financier. عقلوا عليهم. 3 paramètres de l'équilibre financier. Savoir le fonds de roulement, le besoin en fonds de roulement, la trésorerie nette. D'accord? Le premier paramètre. Oui. Donc les 3 paramètres de l'équilibre financier, on dit le fonds de roulement, on dit le besoin en fonds de roulement, le deuxième paramètre, et le troisième paramètre de l'équilibre financier, c'est la trésorerie nette. D'accord. Donc voilà, c'est Younes se demande ما فهمش les ressources stables. Les ressources stables Younes غادي دير غادي تمشي غادي تاخذ التوتال ديال دونك ressources stables اللي كاين في البيلون كونطابل. البيلون كونطابل مازال ما درناش لي روتريتمون. اشنو خصنا نزيدو ليه؟ خصنا نقصوا دونك لي بريم دو رومبورسمون وخصنا نزيدو التوتال ديال امورتيسمون اي بروفيزيون اللي عندنا في البيلون اللي هو 395000 وخصنا نزيدو بيان سور توتال امورتيسمون ديال ديك لا ماشين لوكاسيون كريدي باي اللي هي 16000 وخصنا نزيدو لا في ان اللي هي 24000 وغادي تعطيك توتال ديال الريسورس طابل. دونك قلنا لي 3 بارامتر ليكيليبر هما هادو. لو بروميير بارامتر لو فond de roulement fonctionnel. شنو قلنا على الفون دو roulement في لونفي؟ هضرنا على الفون دو roulement pas mal de fois. شنو قلنا ليه؟ هو الكابيتال. Très bien, c'est bien sûr un ensemble, c'est le capital qui permet à l'entreprise de financer ses besoins durables, à savoir l'actif immobilisé. Et si il reste encore des fonds, on peut financer aussi ce qu'on appelle l'actif circulant. D'accord? Donc, c'est un ensemble de ressources stables liées à un financement permanent, d'accord? À savoir les capitaux propres, faire le résultat, faire les réserves, faire bien sûr les investissements, les subventions d'investissement, etc., etc. Donc, un ensemble de ressources stables, durables, bien sûr, qui nous permet de financer nos besoins durables, à savoir l'actif immobilisé. Le besoin en fonds de roulement, l'axe. Donc, c'est un manque créé par quoi? Principalement deux choses. هاد لو بوزوا اون فون دو roulement عندي مونك ديال الفون عندي نقص في التمويل. هاد النقص في التمويل ملي كيجيني هاد النقص كيجيني بجوج حوايج برينسيبالمون. اشنو هما؟ اللي هو ملي انايا كنشري السلعه كنخلصها وكنعطيها اكريدي داكوغ. هذاك لو ديلي اكوردي هذاك راه الكري عندي واحد لو بوزوا لانه انايا خلصت عطيت اكريدي. دونك خصني نتسنى هذيك المده مثلا بعد السلعه على 4 شهور خصني نخلص. عطيت الكريدي لو فورنيسور ديالي قلت ليه لو كليون ديالي باردون انه قلت ليه لا 4 شهور خلصني. دونك هذيك 4 شهور كامله راه pour moi c'est un besoin. Donc c'est un besoin qui est suite à un délai accordé à mon client. ملي انا الفورنيسور كنشري عنده وكيقول لي راه عطيك شهر ونص ديال الاجل باش تخلصني وملي كنبيع لو كليون تيقول لي عطيني واحد شهر ولا 3 شهور. دونك الا خديت شهر ونص عند الفورنيسور عطيت 3 شهور لمون كليون دونك انه الفورنيسور ديالي خصني نخلصو من هذا شهر ونص ولكن خصني نتسنى انا 3 شهور باش تخلص. دونك هذاك شهر ونص اللي خصني نتسنى حيت خصني نخلص في شهر ونص ونتسنى 3 شهور. دونك 3 موا 1 تلقى 1.5 دونك 45 جور اللي خصني انايا نتسناها. دونك هذاك لو مونك بالنسبه ليا راه داك الشيء كيأثر حيت خصني فلوس خصني نجبد من لا تريزوري من لا كيس من لابون باش نفينونسي نخلص الخدمه ونخلص الضو ونخلص الماء ونخلص ليزامبو ونخلص كلشي وانا خصني نتسنى 3 شهور باش نخلص. ça crée ce qu'on appelle un besoin. La même chose au niveau ديال لي ستوك. ملي انايا اونتربريز كيلكو سوا sa nature d'activité كوميرسيال ولا اندستريال. انا كوميرسيال مثلا كنشري هاد السلعه هادي كنستوكيها ريتها نبيع ولكن داك الستوك راه ماشي غراتوي راه كنخلص على الستوك مونطونونس اكسيتيرا ربما كريت داك المحل فاش كنستوكي ربما اكسيتيرا. دونك كاين بزاف الونسومبل دو شارج
que je dois supporter pour pouvoir stocker de la marchandise. Donc, avec le stock de la marchandise, زائد avec l'agent, l'échéance de remboursement اللي كنعطي للكليون، هاد الجوج ديال العوامل هما اللي كيكريو عندي انا واحد لو بوزوان، هما الاساس اللي كيكون عندي كيكريو عندي انه خاصني انا نخلص نجبد من جيبي، ولكن خاصني نتسنى نبيع ونتسنى نتخلص. داكوغ. نفس الشيء الا كانت انتربريز اندستريال، هذيك اكثر. علاش الاندستريال؟ انه الاندستريال خاصها تشري لا ماتير بروميير عند الفورنيسور، خاصها تستوكيها، دير ترانسفورماسيون الاولى وتستوكي، ترانسفورماسيون الثانيه وتستوكي، برودوي سيمي فيني وتستوكي، برودوي فيني وتستوكي، وتسنى لي كوموند ديال لو كليون تبيع ليهم وتسنى تخلص. شوفوا معايا شحال لا دوغي ديال انك خصك ديكيسي غتجبد من جيبك باش وتسنى شحال تقريبا واحد 6 شهور 7 عاد تبدا تخلص انت. دونك خص يكون عندك لي فون، الفون ضروري يكون صحيح. الا ما عندكش فون ضروري صحيح باش انك تقدر تريزيستي تقاوم هذيك 6 شهور اللي انك خصك تجبد من جيبك، ولكن عاد تقدر تبدا تخلص نتايا. دونك هذاك الشيء كله، هذاك لو ستوك دو مارشانديز ولا دو برودوي فيني ولا برودوي سيمي فيني ولا ماتير بروميير زائد دي لي اكوردي، هاد الجوج راه sont bien sûr qui créent ce qu'on appelle un besoin en fond de roulement ديال الخبز. ولكن لابروش فونكسيونيل خاص ديما نميز بين الحاجه اللي هي اللي عندها علاقه مع السيكل ديكسبلواتاسيون ما عندهاش علاقه مع السيكل ديكسبلواتاسيون. D'accord, toujours. Ça veut dire besoin en fond de roulement d'exploitation et le besoin en fond de roulement hors exploitation. D'accord. Donc, هذا مهم جدا. Donc, هذا هو ce qu'on appelle يعني le paramètre الثاني اللي هو le besoin en fond de roulement. D'accord. Global. شنو هو global؟ besoin en fond de roulement global. Ça veut dire quoi؟ فيه le besoin en fond de roulement d'exploitation وفيه le besoin en fond de roulement hors exploitation. إلا جمعناهم بجوج كيعطينا ce qu'on appelle le besoin en fond de roulement global. هذا هو البارامتر الثاني. والبارامتر الثالث هو لا تريزوري نيت. واش عندي ليكسيدون ولا عندي ce qu'on appelle le déficit. إلا كاين الفون دو رولمون الفون بروبر ديالي والريزولتا وكل شيء يعني سوليد، ça veut dire راه ممكن نقاوم غنخلص غنفينونسي السيكل دانفستيسمون ونفينونسي السيكل ديكسبلوطاسيون ويشوطوا ليا الفلوس. دونك لا تريزوري تكون عندي بوزيتيف وتكون عندي اكسيدونتير. ولكن الا عندي فون دو رولمون على قد الحال ولكن عندي بوزون فون دو رولمون كبير، دونك ما يمكنلياش نفينونسيهم بجوج. دونك غيكون عندي واحد لا تريزوري اللي هي نيجاتيف ديفيسيتير. الا كانت ديفيسيتير لونتربريز ستقلب على باش ترجع للتوازن، ستقلب على لي سورس دو فينونسمون، تمشي تسلف البنكه اللي عندها الوسائل، طلب من لي زاكسيونير يديروا لوغمونطاسيون دو كابيتال اكسيتيرا. تحاول بامكانك نيغوسيي مع الفورنيسور، عطاها شهر ونص تقول لي الله يخليك اعطيني شهرين ولا شهرين ونص باش تبعد الاجال. داكوغ. وتنيغوسي مع الكليون، عطاتو 4 شهور تقول لي الله يخليك واش ممكن تخلصني في شهرين ونص ولا 3 شهور، انا غادي نعطيك دي غوميز وبيان دي ريدكسيون فينونسيير. دونك خصها تنيغوسي. ستوك حتى هو كانت كتستوكي مثلا 1000 يونيتي الوغ هي كتستعمل غير 700، ما كاينلاش غتستوكي 1000 غتسيبورتي داك لو كو ديال ستوكاج. كنستعمل 1000 ولا كنبيع 1000 غادي ندير بحساب الستوكاج ديال 1000 ماشي 1200 ماشي 1100 ماشي 1500. ما خصهاش تزيد في ستوك كيف تنقولوا حنايا فاش كتزيد في ستوك راه كتزيد في ليكو. دونك لونتربريز كتقلب على حلول باش ترجع لا تريزوري تكون وإلا عندنا لا تريزوري اللي اكسيدونتير لا مزيان، ولكن الى اش راه لي ديال سي كوا باش تكون عندنا تريزوري تيكال زيرو، هذا هو لي ديال، ولكن سي ديفيسيل. انا عندي ديفيسيتير غادي خصني نمشي نقلب على الفينونسمون نرجع ليه، ولكن عندي اكسيدونتير هذاك الاكسيدون خصني نستمرو ماشي نخليه ينفعس. دونك الفلوس الا بقاو ما تستمروش في بلاصتهم راه سي تو بيرت بالنسبه للونتربريز، خصهم تستمر الفلوس ولا يغونطابيليزي. كيفاش؟ تقدر تمشي دير لي دوز انفستيسمون، تقدر دير دي بلاسمون اتيرو في لا بانك، تقدر تشري لي تيتر دو بارتيسيباسيون، تقدر لي تي في بي اكسيتيرا. دو فاسون الفو رونطابيليزي هذاك الاكسيدون ديال لا تريزوري. كوم سا لونتربريز بو بيان سور اتر بلو رونطابل. دونك داكوغ في البارامتر الاولاني اللي قلنا عليه le fond de roulement, donc la formule il est simple. Le fond de roulement fonctionne. كناخذوا ressources stables moins emploi stable.
دونك لونسومبل راه ديجا درنا لو بيلون فونكسيونيل قبل حسبناه. الا بغينا نحسبوا دابا لي باغامتر راه ممكن نحسبوهم من دابا. دونك فوندرمون فونكسيونيل يتيغالا ressources ستابل داكشي اللي عندي. دونك لي ressources ديورابل اللي عندي ناقص لي بوزوان ديورابل. ونشوف واش الفوندرمون عندي واش ديفيسيتير واش نيجاتيف ولا بوزيتيف. داكور. في لي زونتربريز اندستريال غالبا تيكون عندهم الفوندرمون تيكون سوليد. علاش؟ لو تيكون عندهم بزاف ديال لي شارج. ماشي بحال لونتربريز كوميرسيال عندنا محل واحد وطوموبيله وحده كدير بها لا ديستريبيسيون صافي. ولكن اندستريال نو، خاصها بزاف ديال لي كاميون لي فواتور اكسيتيرا لي ماشين، بزاف ديال ستوكاج حيت كدير لا ترانسفورماسيون. هذاك الشيء كله كيحتم عليها يكون عندها واحد الفوندرمون يكون سوليد فور بارابور ا لونتربريز كوميرسيال باش ما تطيحش في لي بروبليم. لو لونتربريز اندستريال يو فوا كدير لا ترانسفورماسيون، نفترض انها دارت البريمير ترانسفورماسيون خسر فلوس. ايوا ديك لا ماشين ما كان ديك لا ماتيير بروميير مازال ما تحولاتش للبرودوي فيني، دارت الترانسفورماسيون الاولى دونك غادي تضيع فيها. دونك خاصها يكون عندها سوفيزامون ديال لو ريسورس فينانسيير على الفوندرمون كي سوليد داكوغ بور بوفوار سوبورتي هذوك لونسومبل لي شارج ديال لاكتيف ايموبيليزي اي اوسي ديال لاكتيف سيركيلون باش توصل للبرودوي فيني. الا مشات بدات البرودوي حتى النص ما كملاتوش راه ما بقاش لا هو برودوي فيني لا هو ماتيير بروميير، حيت عندها مشكل في التمويل داكوغ في الفينونسمون. داكشي علاش لي زونتربريز اندستريال تيكون عندهم الكابيتال بروبر، الكابيتال سوسيال ديالها تيكون كبير، عندهم الريزولتا تيكون اسمو لي ريزيرف اوسي تيكون عندهم سوليد بور سوبورتي هذوك لي ريسك ديال الفينونسمون اللي يقدروا ما يكونوش، ولكن كاينه بروبابيليتي انهم يكونوا هاد المشاكل ديال الفينونسمون. داكوغ. دونك كتلقى بزاف في لي زونتربريز اندستريال لو فوندرمون عندهم تيكون بلو امبورطون بارابور aux entreprises كوميرسيال. دونك هذا بالنسبه للبارامتر الاولاني قلنا ريسورس ستابل موا امبلوا ستابل. يقدر يكون بوزيتيف الا كانت ريسورس ستابل سوبيريور aux emplois stables، ça veut dire quoi un excédent au niveau ديال الفوندرمون. سي تري بيان. دابا مولنا كاع لاكتيف ايموبيليزي كاملو، داكشي اللي شاط غادي نمولو به السيكل ديكسبلوطاسيون، نمولو به لي ستوك ونمولو به داك لي كريدي اكوردي للكليون. واخا نعطي 4 شهور ماشي مشكل حتى كان يجيبهم، ما غاديش نزيرو. حنا عندنا الفوندرمون عندنا واحد ليكسيدون في الفوندرمون نقدروا نمولو حتى 6 شهور. واخا حنا عطيناه الاجل 4 راه بامكاننا حتى نصبروا حتى شهرين اخرى 4 شهور. ولكن الا عندنا الفوندرمون ناقص راه ما يمكنلكش تصبر، حيت اصلا انت ما واصلش ما فينونسيتاش ديك لو فوندرمون لاكتيف ايموبيليزي ديالك. دونك باقي عندك كاع لا بارتي سيركولونت لو بوزوان كامل خصك تقلب عليه الفينونسمون. داكور. Donc c'est ça qu'il faut faire comprendre, surtout quand il s'agit d'entreprises industrielles. هذا au niveau ديال البارامتر الاولاني. البارامتر الثاني اللي هو لو بوزوان فوندرمون. كيف قلت لكم البوزوان فوندرمون خصنا نديروا لا ديستانكسيون entre l'élément d'exploitation et l'élément hors exploitation. Donc le total كيفاش كيتحسب لا فورمول ديال لو بوزوان هو كناخذوا donc l'actif circulant moins le passif circulant. D'abord, il a bien mis l'élément circulant et hors circulant. Kangolo, donc pas besoin en fondrement d'exploitation, c'est l'actif circulant d'exploitation moins le passif circulant d'exploitation. Toujours bien sûr hors taxe. Qui j'ai dit le besoin en fondrement hors exploitation, c'est la deuxième partie, le deuxième paramètre, les rois. L'actif circulant hors exploitation, moins le passif circulant hors exploitation. Il y a les éléments de l'actif circulant, soit d'exploitation ou hors exploitation, كنقصوا منهم داكشي اللي كيتسالو حنا ناقص داكشي اللي كيتسالينا. سي لاكتيف داكشي اللي كيتسالو لي شارج اللي عندنا، سواء عندنا لي شارج ديال اسمو ديال ستوك، عندنا بيان سور لي كريونس كليون، هادو كنقصوا منهم داكشي اللي كيتسالينا حنايا او نيفو ديال الباسيف سيركولون. هذا دونك لو بوزوان فوندرمون ديكسبلوطاسيون زائد لو بوزوان فوندرمون اور اكسبلوطاسيون كيعطيني لو بوزوان فوندرمون جلوبال، كيبان لكم قدامكم جلوبال. داكور. هذا هو لو دوزيام بارامتر، سي تري تري امبورطون. لو دوزيام بارامتر اللي هو لو بوزوان فوندرمون، سي تري امبورطون دو لو كومبروندر. داكور. كيجيني هذا لو بوزوان حتى هو كيف ما الفوندرمون، يقدر يكون بوزيتيف يقدر يكون نيجاتيف. إلا كان بوزيتيف واش مزيان ولا ما مزيانش؟ Est-ce que c'est bon pour l'entreprise d'avoir un besoin fondamentalement positif? Non.
positif, non. Non. Très bien. Non. علاش؟ Il a fait un positif, non, pour l'entreprise. حيت ما خاصش يكون عندنا داك لو بوزوان ديال حيت besoin في le sens inverse. ما خصوش يكون عندي le besoin positif. C'est quoi le besoin soit يكون nul ولا يكون évidemment. لو عندي un manque ديال الفينانسمون, un besoin de financement. عندي les عندي ce qu'on appelle les passifs, le passif circulant, il est supérieur, d'accord, à l'actif circulant. Donc, ce que je dois, d'accord, il est supérieur à ce qu'on doit. C'est pour ça que le besoin il est positif. Donc là, il a un besoin positif. Ça veut dire quoi? Que l'entreprise s'attrape à le financement pour pouvoir équilibrer, remédier à le besoin. D'accord? Donc, là, il y a la difficulté. Mais chez toutes les entreprises ont les moyens, ont la possibilité d'accéder au financement. La plupart des entreprises ont des très petites et moyennes entreprises. Mais elles ont la possibilité, à n'importe quel moment, de le financement. Mais les grandes ont la possibilité par rapport aux petites. Voilà qu'une entreprise ou la moyenne, باش ما نطيحش في هذا البروبليم خاصنا نحاول ما يمكن il faut maîtriser notre besoin باش ما نطيحش في المشكل. D'accord? Donc la maîtriser le besoin c'est très important. كيفاش غتقولوا لي كيفاش on va maîtriser le besoin؟ قلت لكم tout à l'heure نقدر ستوكي جوست لو مينيموم. كنبيع 5 في النهار غنستوكي 6 ولا 8 دير بحساب 3 الا كانت شي دوموند اورجونت. لو كليون غادي نحاول ما يمكن نيغوسيي معاه ونكري واحد لا غولاسيون دو كونفيونس باش يخلصني في لو بلو كور, يعني واحد لو ديلي بلو كور بوسيبل. عطيتو شهرين الا كان ممكن يخلصني في شهر ونص راه مزيان. لو فورنيسور حتى هو غادي نيغوسي معاه باش هو يطلع لي لو ديلي. كان عاطيني شهرين يقول لي عطيني شهرين ونص ولا 3 شهور. سي بيان سور سي لا غولاسيون دو نيغوسياسيون باش مينيميزي هذاك لو بوزوان. مي الا كان لو بوزوان نيجاتيف مزيان dans l'entreprise a suffisamment, il y a les ressources pour pouvoir financer avec le besoin de là. Donc il s'agit de quoi? Mais un besoin, il s'agit d'une ressource excédentaire. Je dis dans l'entreprise, mais qui a un besoin inférieur à 0. Qu'est-ce qu'elle peut faire? Oui, oui. Très bien. Elle dit un besoin en fondement inférieur à 0. Très bien. Ça veut dire que l'entreprise a suffisamment de ressources qui la permet bien sûr de financer son actif immobilisé, ses besoins durables, et aussi ses besoins circulants, savoir l'actif circulant. Donc, avec l'excédent, elle peut bien sûr l'investir bien sûr les projets GIE, etc. C'est une source de financement pour l'entreprise. Les entreprises qui ont un besoin en fonds de roulement négatif, les entreprises les grandes surfaces de distribution. Sur place, sur place, ou l'entreprise qui a son client à crédit. خلصوا على شهرين 4 شهور 6 شهور. الا مشينا مثلا لي غروند سورفاس دو ديستريبيسيون ناخذ كيف ما كان داكور مرجان مثلا ولا ماكرو ولا اي انتربريز اي سورفاس دو ديستريبيسيون راه كتشتري وكتخلص سور بلاس او كونطون. ولكن انتربريز هي انت كتخلص لو كليون ديالها راه كتخلصوا على 4 شهور 6 شهور وهي تخلصات سور بلاس. دونك جامي غادي يكون عندها هذاك لو بوزوان اون فوندر جامي يكون عندها البوزوان توجور غادي يكون عندها نيجاتيف. دونك هادو ما كيكونش عندهم المشكل الفينانسمون. Le fonds de roulement, toujours, t'es fort, jamais rien qu'on a le besoin en fonds de roulement. Mais le problème se pose au niveau des très petites et petites entreprises. Une tabaquille, là, très le marché, باش تاخذ la clientèle, راه ماشي ساهل. حيت le client اللي غادي تبغي تاخذو راه ديجا عنده لو فورنيسور ديالو. وكيفاش غتجرو من عندك؟ غادي تجرو تقول لي مثلا شحال كيعطيك فلان؟ كيعطيك 4 شهور انا نعطيك 4 شهور ونص. انت غادي تكرفس في ديك 15 الاخرى انا زدتيها. ولكن باش تشد le client. Donc c'est pas facile. C'est pour ça que l'entreprise doit résister et gérer ses ressources. D'accord? D'une façon efficace et efficiente pour ne pas tomber dans le problème il y a le besoin en fond de l'allemand. Là, هو اللي كيكون أكثر كيشكل مشكل كبير. D'accord? عندكم هنايا لو شيما ديال كتشوفوه
كيفاش كنحسبوا bien sûr le fondement ديالنا le besoin fondement d'accord on applique les formules هنايا في هذا الديابو شنو كيبان لكم في هذا الديابو Le niveau du BFR dépend de 3 facteurs essentiels. Très bien. Donc, هاد le besoin fondement هو شنو كتحكم فيه؟ كتحكم فيه غالبا 3 فاكتور اللي ممكن انه سواء يزيدونا في لو بوزوان سواء ينقصونا في لو بوزوان. لو بروميير فاكتور la nature de l'activité. واش entreprise commerciale ولا entreprise industrielle. إلا كانت commerciale le besoin تيكون عندها par rapport à une entreprise commerciale, bien sûr, elle est faible. علاش؟ أنا commercial كنشري دي télécommandes كنستوكيهم كنعاود نبيعهم. ما عندي لا ترانسفورماسيون ما عندي حتى شي حاجة. عندي هذاك لو كود ستوكاج اللي عندي صافي بوحدو. دونك ولكن إلا كانت entreprise industrielle bien sûr راه كنشري ماتيير بروميير كنستوكيها كندير ترانسفورماسيون كنستوكي عندي واحد البروسيس اللي هو طويل. دونك ملي كنقولوا بروسيس طويل كنقولوا بيان سور بوزوان فوندمون اللي هو كرواسون كيتزاد مع لاكتيفيتي صغيره البوزوان تيكون صغير داكوغ. دونك كوميرسيال ماشي بحال اندستريال لو سيكل ديكسبلوطاسيون تيكون كوميرسيال تيكون كور قليل كنشري كنبيع كنتخلص. اندستريال نون كنشري كنستوكي كندير ترانسفورماسيون الاولى الثانيه كنستوكي كنبيع كنتخلص. دونك سي تيكون واحد السيكل اللي هو لون طويل. Le deuxième facteur, c'est quoi? Le niveau de l'activité. واحد l'activité اللي هي قليله انا كنبيع مثلا 500 يونيتي في النهار ماشي بحال كنبيع 10000 ولا 20000 يونيتي داكوغ. الحركه عندي الا كان نيفو داكتيفيتي كان اكتيفيتي اللي فابل ميديوكر راه حتى البوزوان غنستوكي على قد الحال وملي غادي غنبيع على قد الحال. كنبيع على 10 الكليون في النهار راه كنعطيهم مثلا السلعه ونتسنى. ولكن الاكتيفيتي عندي كبيره كنبيع ل 10 20000 كليون كلهم كنعطيهم الاجال ديال شهرين 10 ونص 3 اكسيتيرا راه لو بوزوان عندي كيطلع. وحتى لا كونتيتي اللي غادي نستوكي غادي حتى هي غادي تكون كونسيديرابل وهي اللي غادي يشري الفورنيسور ديالك غتكون كونسيديرابل. دونك حتى لو نيفو داكتيفيتي واش لاكتيفيتي فيبل ولا موين ولا فوق طرف الكون هي عندها واحد الوقع على البوزون فوندمون تقدر تهبط لنا البوزون فوندمون كوم سا وممكن اوسي تطلع لنا البوزون فوندمون. دونك لو نيفو داكتيفيتي aussi عنده واحد الواقع يعني un impact direct sur notre besoin fondement. Le troisième facteur c'est la gestion propre de l'entreprise. يعني la gestion واخا يكون عندي يعني كل شيء داكشي كاين الا ما si j'arrive pas à gérer mon entreprise comme il faut عندي ستوك مثلا راه si j'arrive pas à le gérer comme il faut خصني ندير لوجيسيال مثلا ونجيري comme il faut خصني نجيري لا ريلاسيون ديالي مع لو فورنيسور. On a toujours la négociation, etc. Créer un espace, une relation de confiance, la gestion de la relation avec mes clients aussi. D'accord? Tout ça, la gestion globale d'entreprise, il ما عرفناش كيفاش نجيرو l'entreprise, راه يقدر علينا nos besoins fondement. إلا عرفنا كيفاش نجيروها راه ممكن on peut maîtriser notre besoin au fond de l'eau. عندنا le besoin aussi يقدر يتغير يطلع ولا يهبط en fonction de 3 effets. قلنا 3 فاكتور اللي كيتحكموا فيه. دابا 3 زيفي اللي ممكن انهم حتى هما يعني اللي ما عندهمش علاقه مع الاكتيفيتي لا مع لي نيفو ديال الاكتيفيتي ولا مع لا جيستيون عندهم علاقه مع حوايج اخرى اللي ممكن حتى هما يغيروا لنا لو بوزوان فوندمون. حيت البوزوان راه سي تاريف با لو ميتريزي راه سي ان بروبليم. اشنو هو لو بروميير ايفي بري. كومون هاد لو بري il peut varier notre besoin fondement d'exploitation. راه ديكسبلوطاسيون اللي كنهضروا على البوزون فوندمون ديكسبلوطاسيون ça veut dire quoi? C'est le cycle d'exploitation. C'est l'activité courante de l'entreprise. كنبيع لي تيليكوموند داكوغ كنشري مثلا ماتيير بروميير وكندير ترانسفورماسيون يعني حاجه عندها علاقه مع لو سيكل ديكسبلوطاسيون. دونك شنو هو لو بروميير ايفي؟ سي ايفي بري. Ça veut dire quoi? Le prix de quoi? Soit la hausse des matières, soit la hausse des prix de matières premières, Très bien. soit la baisse des prix de la vente. Donc, soit la hausse ou bien la baisse de la matière première, d'accord? Soit la baisse ou la hausse du prix de vente du produit fini. Il a qu'à dire la transformation.
l'état de la matière directe commerciale, soit le prix de la vente, d'achat et de la vente. Il a qu'à toujours, une partie, ما كنخلصهاش ربما ما كنخلص حتى شي حاجه كلشي كنشري اكريدي ولا ربما كنخلص 50% ولا 30% اكريدي دونك الا كان البخي طالع راه الا عطيتك مثلا اون فاكتور ديال 5000 درهم واحد البخي ديال 5 درهم مثلا يونيتي ولا طلع البري 6 درهم يونيتي راه ما يولي 5000 درهم غتولي 6000 درهم ايوا نتسالك 5000 غنتسالك 6000 درهم تقدر تسالك قل دونك هذاك لو بوزوان فضرمو كيتزاد وكينقص على حسب اون فونكسيون ديال التأثير ديال البخي سواء ديال الماتير بروميير سواء ديال البرودوي فيني. كاين لو دوزيام ايفي سكون ابل ايفي ديلي دو كوا لا بيريود ديال لو كريدي باغ اكزومبل الا كان عندنا داك لو بوزوان دو فينانسمون الا كان بوزيتيف يعني كنقولوا لداك لو فورنيسور انه يزيد لينا ينقص لنا من ديك لو ديلي وداك لو كليون يزيد لنا في الديلي باش اننا ناخذوا من عنده داك لو دونك ايفي ديلي فيه جوج ديلي اكوردي اللي كناخذوا من عند لو فورنيسور ديالنا وديلي روسو باردون لي ديلي اكوردي لو كليون اي لو ديلي روسو خديناه عند لو فورنيسور ولو ديلي اكوردي عطيناه لو كليون ديالنا دونك هذاك لو ديلي الا كان الفرق بيناتهم انا عطيت 4 شهور وخديت شهر شحال خاصني نتسنى 3 شهور باش يخلص الكليون تخيل بيان 3 شهور ديال لو بوزوان حيت انايا خديت شهر عطاني اكزاكتومون عطاني لو فورنيسور شهر ديال الاجل باش نخلصو داكوغ وانا عطيت الكليون ديالي 4 شهور دونك شحال تما راه خديت 3 شهور ديال الفرق سيبورتو فيهم لو بيان سور سيبورتو فيهم هذاك لو بوزوان فوندرلو 3 موا دو بوزوان فوندرلو ولكن هذاك لو ديلي الا ولا 3 موا مثلا الا انا عطيت الكليون ديالي عوض نعطي 4 شهور عطيت له غير شهرين 3 شهور شحال ولا عندي ديالي غيولي شهرين حيت خديت شهر وعطيت 3 شهور دونك 3 ناقص 1 غيعطيني تولي عندي شهرين داكوغ دونك هذاك لو ديلي راه حتى هو كيزيد سوا غادي يزيد ليا في لو بوزون فوندرلمون سوا ينقص ليا في لو بوزون فوندرلمون دونك على حساب لو ديلي اللي خديت عند لو فورنيسور ولو ديلي اللي انا عطيت لو كليون خاصني لو ديلي اللي خديت عند لو فورنيسور نحاول ما امكن يكون كبير كوم سا ناخذ راحتي باش ما نتزيرش ونخلصوا على اتساع ولكن لو كليون نحاول نعطي واحد لو ديلي اللي هو قريب باش نتخلص يكون عندي فلوس باش نلقى باش ما نخلص لو فورنيسور ديالي دونك لي في ديال الديلي خص يكون تحكم فيه لونتربريز حتى هو راه بارفوا تيكون مؤثر الا لو كليون قال لك لا انا ما عطيتكش 4 شهور راه ما نشريش عندك راك بارفوا تجي دون لوبليغاسيون مسيو وي مسيو لو كان اللي كنقصوا فيه الديلي ما بين الكليون وما بين لونتربريز هي فين كيكون عندنا لي بوزوان فينانسمون بوزيتيف هي فين كنديروا هاد لا مانيير هادي مي الا كان نيجاتيف كنديروا الكونترير بيان سور ولكن حنا دابا كنهضروا ايفيكتيفمون كنهضروا اشنو هما العوامل اللي كتاثر على لو بوزون فوندرلمون اللي تقدروا تطلعوا عليها تهبطوا من غير لو بخي حتى لو ديلي الا انا قلت لك مثلا انا كليون ما غنخلصك 4 شهور ولي فورنيسور شهر وقال لك انا كيعيط لك يقول لك خلصيني فين غتلقاي لي فلوس انا راه غادي نخلصك 4 شهور وهو هذا الشهر عيط لك داكوغ دونك هاك لو ديلي خصك انت هذيك 3 شهور كامله نفترض لي فورنيسور كامل كيعيطوا لك خصك تسناي 3 شهور عاد تخلصي انت مع الكليون دونك هاك 3 شهور خصك تخلي على الفينونسمون باش تخلصي لو فورنيسور ديالك دونك لو ديلي ايوا 3 شهور ممكن تسناي غير شهر ونص شهرين دونك سا ديبون ديال لا دوغي ولا لو ديلي اكوردي اي لو ديلي روسو الفو كيكون يعني ما يكونش فرق بيناتهم ولا لقيتي كاع يكون العكس انا لو ديلي روسو يكون اكبر على لو ديلي اكوردي كوم سا غادي تخلصي وغادي تبقاي واحد 15 شهر عاد تخلصي لو فورنيسور بهذيك الساعه بطبيعه الحال غادي يكون عندك مشكل في البوزون فوندرلمون في هذا في لو ديلي ما يقدر يكون عندك مشكل في لي بري ولا مشكل في الستوك لو تروازيام ايفي اللي هو فوليوم دو كوا لا كونتيتي دونك لا كونتيتي ستوكي سوا ديال لا ماتير بروميير سوا البرودوي فيني سوا البرودوي فيني كيف تنقولوا حنا زيد الماء زيد دقيق ملي كتستوكي واحد لا كونتيتي امبورطون راه فو دوفي سوبورتي دي كو دو ستوكاج امبورطون ملي كتستوكي اون كونتيتي
faible. Là, bien sûr, le coût soit les achats, ou là, bien sûr, les achats des matières premières, ou là, le produit fini, à l'extérieur de l'entreprise commerciale ou industrielle. D'accord? Donc, la quantité stockée a un impact direct, d'accord, sur le besoin en fonds de roulement. Donc, si j'ai stocké مثلا 1000 unités, راه ماشي بحال ستوكيت 10000 ولا 20000 unités. راه خصني l'électricité, خصني على حسب لا ناتور ديال لو برودوي. داكوغ كاين لي برودوي اللي هما يابري سال اكسيتيرا خصني انفيستي في بزاف ديال الحوايج باش نقدر نستوكي في دي بون كونديسيون هذيك لا ماتيير بروميير هذاك لو برودوي فيني اون اتونت دو لا فونت باش نبيع خصني نتسنى ولكن ما يمكنليش انا مثلا كنبيع مثلا جو سي با موا دو شوكولا واش غادي نستوكي لو الشوكولا في دي كونديسيون اللي فيهم لا شالور طالعه وما فيهمش ليجيان امبوسيبل دونك خاصني نستوكي نسيبورتي دو ستوك داكوغ لو كو دو ستوكاج باش بور مانتونير هذاك لو برودوي في لي بون كونديسيون داكوغ باش يكون صالح للبيع. Donc ça dépend de la nature du produit et aussi ça dépend de la quantité stockée. D'accord? Donc le volume stocké. Est-ce que c'est clair jusqu'à l'instant? Les trois facteurs qui bien sûr qui intervient au niveau de le besoin en fonds de roulement et aussi il y a les trois effets prix pardon, effet délai, effet volume qui peuvent bien sûr nous varier ce qu'on appelle notre besoin en fonds de roulement d'exploitation. C'est bon? Monsieur, selon la nature, il est qu'un de l'entreprise commerciale et industrielle en même temps. Qui veut sortir Effet de volume, ça dépend de la quantité vendue, stockée et vendue. J'ai stocké par exemple, quelle que soit sa nature, de commercial, industriel ou les deux, alors je suis le plus important, c'est quoi? Le volume stocké. Il a qu'un commercial ou industriel. Donc avec le volume, واش عنده واحد التاثير بيان سور على البوزون فون دو roulement. يمكن ليش نستوكي 10000 ونقول راه الستوك ديالها بحال 20000 ولا ديال 5000. راه ملي كتزيد لا كونتيتي ستوكي ربما انه خصك تكري محل اخر. المحل ديالك ما كافيكش. داكوغ؟ خصك تكري واحد ديبو باش تستوكي. ملي كتكري هذاك الديبو حيت لا كونتيتي انت مثلا عندك لونتربريز عندك الديبو ديالك كيقدر يهز لك مثلا نفترض 20000 10000 طن مثلا 10000 طن وانت باغي تستوكي 20000 طن خصك تقلبي على محل اخر باش تستوكي دونك خصك تكري داكوغ محل اخر ولا عندك دي كود ستوكاج اللي هما امبورطون على حسب لا كونتيتي ستوكي لو فوليوم ستوكي هذه الا قدرنا لي برودوي ستاندار ولكن الا قلنا مثلا ان برودوي سونسيبل لي بريسا لي برودوي اغرو اليمونتير مثلا اغريكول انا ما قلتلكش مثلا تحطيه هكا خاصك مثلا دي فريغو خاصك الالكتريسيتي خاصك الضوء خاصك الماء خاصك بزاف دي لوجيسيال دو جيستيون دو ستوك اكسيتيرا اكسيتيرا دونك هادشي كله سون دي شارج que l'entreprise doit supporter en fonction de le volume. ملي كيتزاد le volume راه كيتزادو حتى هما لي شارج. لي شارج كيأثروا bien sûr على notre besoin en fonds de roulement d'exploitation. Très bien. Donc هذا c'est bon ياك بالنسبه لهذا c'est bon. Oui, c'est bon, monsieur. Très bien. Donc tout ça c'est juste pour vous montrer que le cycle d'exploitation que le besoin en fonds de roulement d'exploitation c'est très important si l'entreprise arrive à le maîtriser. راه هو المفتاح ديال la réussite. Mais l'entreprise n'arrive pas à maîtriser ses besoins en fonds de roulement là تيكون البروبليم انه تيكون واحد الضغط على لا تريزوري. واحد الضغط كبير على لا تريزوري كتهز وانت خصك تسنى باش تدخل الفلوس. راه لا كلاكي سو لا بونك راه كتهز منها اليوم وغدا وانت خصك تسنى 4 شهور عاد تبدا تدخل في الفلوس. دونك داك الضغط لا بريسيون تريزوري راه بارفوا tu peux pas le gérer داك لو ديفيسيت. وملي كتبغي تقلب على باش ريكيليبري سمو لونتربريز لي ديسبو ديال لونتربريز كتلقى بيان سور بلي ما عندكش دي زوبسيون باش تمشي تقلب على الفلوس. لو مارشي بونكير تيقول لك لي غارونتي تيقول لك اكسيتيرا اكسيتيرا. لو مارشي فينونسي ربما ما عندكش لا بوسيبيتي باش تدخل لي زاكسيونير تيقول لك لا كاع مازال ما عرفناش حنايا واش غادي نفينونسي ولا لا ما كاينش لا كونفيونس مخلوعين ولا شي حاجه دونك ولا ما بغاوش كاريمون دونك تيكون دي بروبليم ماشي سي دونك فو ميو ميتريزي هذاك لو بوزون فون دو الموند ديالك. فوالا هادو كله هاد الديابو اللي كتشوفوا دابا هذاك الشيء اللي شرحت قبيله دونك
Là, les éléments, bien les deux principales sources du besoin de fondement, les هما il y a le stock, quantité stockée, le volume, d'accord, et les créances clients. Mais dès qu'un il est accordé, je dois supporter avec le vide, avec le vide. C'est نخلص أنا 4 شهور، نخلص على شهر. ديك 3 شهور كلها راه كتسمى يعني فراغ، vide au niveau ديالك، خاصك décaisser وتسنى 4 mois pour encaisser de l'argent. Les éléments il y a le besoin en fondement hors exploitation. Donc, ils sont constitués d'éléments qui sont acycliques. Ça veut dire quoi acyclique? Mais c'est cyclique, mais c'est كيتعاودوا. D'accord? Les كتعاود هي les éléments courants. Il y a le cycle d'exploitation. Hors exploitation. Donc, le besoin en fondement hors exploitation n'a pas de signification économique particulière. Mais de signification économique. Voilà qu'il reflète des décisions qui peuvent avoir un caractère reproductible. D'accord? ولكن مرة ماشي cyclique, ماشي d'une façon اللي هي cyclique. Donc voilà. Donc une de vos camarades demande quelle est la différence entre encaissement et décaissement. Donc l'encaissement c'est quoi? Ça veut dire quoi? La rentrée d'argent. Décaissement c'est quoi? C'est dépense. Je décaisse. يعني كنخرجوا الفلوس. خرجوا الفلوس. Encaissement كتانكيسي. دونك انايا اش كندير؟ ملي كيكون عندي لونتربريز كيكون البوزون ملي كيجي انا كديكيسي، كتخرج الفلوس وكتسنى واحد 4 شهور 5 6 شهور باش انك تقدر تدخل فلوس، انكيسي الفلوس. انكيسمون سي لا رونتري دارجون، ديكيسمون سي لا سورتي. داكوغ؟ عندنا في شاك اليمون سوا cycle d'exploitation ou là hors exploitation, on a des besoins, savoir l'actif d'exploitation, on a des ressources, savoir le passif d'exploitation et hors exploitation. Au niveau de l'actif, ou bien des besoins, lesquels on a l'actif, on a les besoins, automatiquement. Qui dit actif, des besoins. D'accord? On a les créances diverses. Chaque créance, des clients contrat attaché, on a marchandise ou quand c'est non. On a flux, les mains douces, tâches à l'activité. ما بعتش التليكوموند، ما بعتش لو برودوي ديالي. داكوغ؟ كنتسال يعني فلوس سوا دي بارتيكوليي سوا اكسيتيرا، ولكن ماشي ما عندهم حتى شي علاقه مع الاكتيفيتي ديالي. داكوغ؟ سكون ابل لي كريونس ديفيرس. ولا لو دوزيام اليمون سكون ابل كابيتال سوسكري ابلي نون فيرسي. هذا لو دوزيام اليمون جو كخوا باللي راه شفتوه ديجا في لا كونتابيليتي دو سوسيتي. نيسبا؟ سوسيتي لا بروميس. تري بيان. دار لا بروميس ديالو ما دارش Voilà. Maintenant, le versement. Quand on la promesse, mais l'entreprise, elle a appelé les actionnaires de faire le versement. Voilà l'entreprise n'a pas encore encaissé avec la partie du capital souscrit appelé. D'accord? L'entreprise n'a pas encore reçu un appel. Oui. C'est la comptabilité générale درنا كيديروا واحد لابيل باش انها هاد لا بارتي هاد الكابيتال سوسكري نون فيرسي هو راه ما عنده حتى شي علاقه مع لاكتيفيتي برينسيبال ديالي. داكوغ؟ دونك سي ان بوزوان مي acyclique hors exploitation. Tant que l'entreprise il a fait un appel, mais l'entreprise n'a pas encaissé encore donc la partie appelée, donc هذاك يدخل d'accord l'élément donc l'actif circulant hors exploitation. D'accord? On dit le troisième élément, ce qu'on appelle les titres et valeurs de placement, les TVP. Les TVP, vraiment, c'est pas les TP, de participation. Les TVP, à l'âge, un acte qui presque تخدم فهادشي ديال télécommande électronique. ممكن نشري اسهم عندي لا تريزوري قبيله الفون دو رولمون بوزون فون دو رولمون عندي الفون دو رولمون supérieur au besoin fond de l'eau, عندي l'excédent, une trésorerie nette excédentaire. Donc باش ما يبقاوش الفلوس هكاك خصني il faut les rentabiliser خصني نستثمرهم. اشنو درت؟ هذاك l'excédent الفائض اللي عندي مشيت بغيت نستثمرو. شنو درت؟ شريت الاسهم ديال كيما كتبغى تكون لونتربريز ما عندهاش حتى شي علاقه مع لاكتيفيتي ديالي. شريت لي زونتربريز باغ اكزومبل ديال انتربريز ديال بوزيمر مثلا. d'accord ولا مناجم. d'accord شريت اسهم ديال مناجم ما عندها حتى شي علاقه مع الاكتيفيتي ديالي لان خدام في الالكترونيك. دونك هذيك لي تي في بي واش فون بارتي من السيكل لاكتيف سيركل ديكسبلوطاسيون ولا اور اكسبلوطاسيون؟ اور اكسبلوطاسيون.
او اكسبلوطاسيون، لانه ملي كنشري الاسهم ديال المناجم انه انا كنتسل المناجم، انه عطيت ليها فلوس وعطات ليا الاسهم داكوغ. ولكن المناجم ما عنديش حتى شي علاقه، انا خدام في واحد السيكتور داكتيفيتي اللي هو الكترونيك، وهي خدامه في داكشي ديال الاكستراكسيون ديال داكوغ، اكتيفيتي مينيير. الاكتيفيتي مينيير ما عندهاش حتى شي علاقه مع الاكتيفيتي ديال الالكترونيك. دونك هذه داكشي علاش كنسموها لو بوزوان. هادو يفون بارتي من لي بوزوان اون فوندرمون اور اكسبلوطاسيون، ماشي ديكسبلوطاسيون، اور اكسبلوطاسيون. نفس الشيء au niveau ديال les ressources, d'accord, ou bien le passif, dette sur acquisition et mobilisation. شنو هي dette sur acquisition et mobilisation؟ هاد les ressources اللي كنشري كوا très bien، اللي كنشري une immobilisation. ان كاميون ما غنخلصو حتى على شي 3 سنين ولا على 4 سنين. Très bien. حيت la durée كتكون supérieure à une année. Une année. اللي كنشري une immobilisation une durée supérieure à une année. Donc هذيك normalement راه كتساليا، d'accord. Il fait partie donc immobilisation. انا هي شنو هي الاكتيفيتي ديالي؟ هي كنبيع لي تيليكوموند، d'accord. ماشي achat de marchandises. Non. ماشي achat de marchandises. C'est une immobilisation. Donc il fait partie donc de les ressources ou bien des crédits mais à long terme, mais hors exploitation. Fondamentalement hors exploitation. Besoin fondamentalement hors exploitation. نفس الشيء بالنسبه للديت فيسكال ديال الياس مثلا اللي كتسالي لامبو اكسيتيرا. دونك هادو كلهم اي لي زوتر ديت ديفيرس اللي ما عندهمش حتى شي علاقه مع لو سيكل ديكسبلوطاسيون. ديت اللي عندها علاقه مع سيكل ديكسبلوطاسيون انه بعتي لي المارشانديز، بعتي لي لا ماتيير بروميير اكسيتيرا. الحاجه اللي عندها علاقه ديريكت مع الاكتيفيتي ديالي ما عندهاش علاقه كتسمى دونك اور اكسبلوطاسيون. Tout ça, alors on va voir Inch'Allah des exercices pour des exemples, d'accord, pour les éléments d'exploitation et hors exploitation. Alors, je voudrais vous dire comment c'est. Dans l'approche fonctionnelle, le bilan fonctionnel, donc, كل حاجة ما تنساوش ثاني l'approche fonctionnelle c'est la fonction. كل حاجة شنو هي الدور ديالها، المهمة ديالها. واش المهمة ديال السيكل اكسبلوطاسيون اللي هي الاكتيفيتي كورونت ولا المهمة اللي ما عندهاش علاقة مع الاكتيفيتي كورونت. لا فونكسيون كل حاجه شنو هي الدور ديالها اللي كتساهم في الفيرون ديال لونتربريز وفي لا ريشيرش ديال لونتربريز. داكشي كنبينوا واش هذه في بارتي من ليكسبلوطاسيون ولا اور اكسبلوطاسيون. سي تري امبورطون او نيفو ديال البيلون فونكسيونيل. Très bien. Donc voilà, tout ça c'est juste ça c'est une répétition. La trésorerie nette كيف ما قلت لكم هي الفرق بين le fondement et le besoin en fondement. Voilà. Bien. C'est toujours l'explication. Toujours le fondement en fondement. D'abord, quand je raconte chez H, qui fait avec le besoin en fondement d'exploitation qui fait نتحكموا فيه etc. هذه l'explication toujours. L'insuffisance de fondement. ملي كيجينا l'insuffisance de fondement. علاش le fondement كيكون insuffisant؟ soit الكابيتال ديالنا باش بدينا قليل فابل، داكوغ وي انا قليل ماشي شي حاجه اللي كثيره، ولا عندنا فينونسينا دي انفستيسمون مال ايتوديي، درنا واحد البروجي اللي هو ما درسناش مزيان ودرنا ليه التمويل خسرنا فيه فلوس راه هو ماشي غونطابل، هو كيدينا فلوس وكيضاعف لينا الفوندرمون ديالنا، داكوغ سكون ابل دي فينونسمون دانفستيسمون مال ايتوديي ou là des prélèvements très importants, surtout au niveau des dividendes, etc. Ou là une insuffisance des résultats. Et là, quand le natija, il fait partie du fondement. Le fondement a fait à la fois le capital, fait les réserves, fait le résultat, fait les subventions, etc. Donc, tu as le résultat. Et là, quand le natija a des résultats faibles, il y a le fondement, etc. Donc, il y a un ensemble d'éléments qui intervient et qui peut bien sûr rendre notre fondement insuffisant ou bien faible. بالنسبه للبوزون فوندرمون غادي نرجعوا لداكشي اللي قلت لكم tout à l'heure. Deux choses.
et le stock, code stockage, ou bien sûr les créances clients, ou les créances clients parfois يكونوا irrécoverables. Le client يعطيك 4 شهور ربما غادي يخلص لك 80% وخا تعطيه الاجل ما يخلصكش 100%، يخلص لك 40% ولا 60% 80%. داكور راه توجور تيكون هذا المشكل لو ريسك. دونك هذا لو ريسك الفو ليفالوي. راه واخا تعطيه شهرين راه ما عندكش لا سيرتيتود بلي غادي يخلص لك 100% ديال لا فاكتور. ربما شهرين فاتت ويقول لك حكا راه عندي 80% ديال لا فاكتور كتسالي ولا 60%، دونك 40% كتعطي فيها، وداك الشيء كيزيد كيأثر على لو بوزوان ديالك، كيتزاد لو بوزوان. داكور هو راه كيلعب دور ملي كتكون لو كليون راه واخا تعطي 4 شهور راه ما عندكش لا سيرتيتود باللي غتخلص 100% من لو مونطون ديال لا فاكتور ديالك. كذا وحتى لو روبور بارفوا ملي كتطلب من كتشري من الفورنيسور دي كونتيتي اللي هي واحد لا غولاسيون ايغاسيونيل غير معقلانه. كتطلب للفورنيسور كتشري واحد لا كونتيتي اللي انت اصلا ما غاديش تبيعها بزاف، دونك شريتي اكثر هي واحد لا كونتيتي كبيره وبعتي منها 60% ولا 70%. دونك الفورنيسور حتى هو كيزيد. دونك il faut toujours rationaliser la relation avec le fournisseur. Donc il faut l'optimiser باش يكون عندها لو ريسك ديالها يكون قليل وحتى لو كو يكون قليل باش يكون التاثير على البوزوان يكون ميتريزابل. D'accord. Tout ça, ce sont des répétitions. Dire comment peut-on gérer notre besoin en fonds de roulement et améliorer notre trésorerie. C'est tout ça. Si on arrive à une trésorerie positive et qu'on a bien sûr optimisé la trésorerie et rentabilisé la trésorerie, tout ça permet à l'entreprise d'atteindre ses objectifs. Mais écoute, on a le problème de financement, il peut atteindre ses objectifs اللي هضرنا عليهم في الشابتر الاول، انه تكون لا سولفابيليتي ديالها باش pour qu'il assure ses engagements avec le reste des partenaires, تكون عندها la liquidité, تكون عندها bien sûr l'indépendance financière ديالها، تكون عندها la rentabilité financière, économique et commerciale ديالها. Donc tout ça, s'il n'arrive pas à gérer tout ça, il ne peut pas bien sûr atteindre ses objectifs. Et les éléments ديال les paramètres du fonds de roulement, besoin de fonds de roulement trésorerie, il nous permet de mesurer bien sûr la faisabilité financière de l'entreprise. Ou l'entreprise sera capable de réaliser les objectifs ou pas. Donc, en tant que banquier, on voulait que j'oublie les paramètres. Je vois le fonds de roulement ديالك. Très bien. Je vois le besoin de fonds de roulement d'exploitation ديالك. Je vois la trésorerie ديالك. هذه غادي نعرف واش انت عندك بروبليم دو فينانسمون ولا لا، واش tu es proche donc aux objectifs ou là. Quels sont vos problèmes, quelles sont vos projections futures, etc. Très bien. Est-ce que vous avez des questions? Sinon, on s'arrête à ce niveau-là. Et la semaine prochaine, Inch'Allah, on va entamer le bilan financier, ou bien l'approche financière. Merci beaucoup, monsieur. Avant d'oublier, Inch'Allah, on va mettre la première série d'exercices avec correction. Elle a le bilan fonctionnel. Merci beaucoup. واللي ما حضرش الله يخليكم واللي شوف راه اون فا الي با باغ با، يعني شويه بحال حنا راه فلونفي وحده بوحده. الحاجه اللي فهمناها راه غادي نبدا، ما فهمناش غادي نعاودوا ليها. نقدر ندير لكم دي سيكونس اوديو ولا فيديو نحط لكم تما كاينه في لو سيت، تقدر يعني اشاك مومون تقدر تطلع عليهم وتقراهم. دونك عندنا لا بوسيبيليتي غير نتوما حاولوا ما كان تنضبطوا في التوقيت. داكوغ وما ديروش التشويش، يعني ملي كيكون البروف ديزاكتيفوا الميكرو ديالكم، واللي عنده شي مشكل ولا شي سؤال راه ممكن ياكتيفي الميكرو ويهضر ويعاود ديزاكتيفي، ماشي غير معايا انايا، مع كاع لي بروف. سي بور فوتر انتيري. ان شاء الله دوز هاد المشاكل اللي كنعيشوها الصحيه وهاد الازمه الصحيه اللي كاينه، ونتمنى الله سبحانه وتعالى يجيب الشتاء والخير ويجيب ان شاء الله شي حلول باش الامور تتحل. امين يا ربي الاستاذ. لا توجور ان شاء الله يكون خير، ما تقلقوا ما والو، راه غادي نديروا ان شاء الله المجهود ديالنا باش نكونوا كل شيء يكون على خاطره وكل شيء الامور دوز بخير وعلى خير. السيبور راه عندكم في السيت، قراو وديروا تحطوا مثلا كان واحد بلوك نوت حاجه فهمتها تسجلها باش تكون لا سيونس. الاستاذ راه ما فهمتش هذه وهذه، ما تبقاوش حتى لا سيونس غادي نبدا نشوف واش فهمتوا. نو نقرا الكور هذه فهمتها نسجلها، ما فهمتهاش هذه ما فهمتهاش نسجلها. كوم صافي لا سيونس نوجد لا سيونس ديال اناليز فينونسيير تيل جور. فوالا هذه هادو بوان نسول عليهم الاستاذ اكسيتيرا، ماشي غير معايا، مع طول الموند بقاو ديروا هذه الطريقه. فوالا هادشي اللي كنت نقول لكم. بون جورني ان شاء الله. حنا على اتصال. نوتخ رونديفو ان شاء الله كيف سيري
وافيك دي éléments de correction وغادي نحاولوا كان دي زوديو نحطوا لك ان شاء الله. Merci beaucoup, monsieur. يلا ميرسي بوكو bonne journée à tout le monde. Merci, merci. vous également. Merci, monsieur. Merci, monsieur. سلامي.